أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب بنيان المسجد. مانا بۇ مەسچىتلەرنى ياساشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ. يەنى ھېلىقى مەسچىتنى ياساش. ئۇ ھېلىقى مەسچىت قاۋۇ؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا مەسچىتنى ياسىغان ۋاقتى ئۆزىدە مانا قانداق ياسىغان؟ قانداق شەكىلدە ياسىغان؟ ئۇنىڭكى تاملىرى، تورۇسلىرى، شۇنىڭدەك باشقا ئىشلارنىڭكى ئۆزى قانداق ھالەتتە، شەكىلدە، نېمە-نېمە ئىشلىتىپ، مۇشۇنداق ياسىغان؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. بۇنيان، بەنا يەبنى بىنائۇن، بۇنيان دەپ ئاتىلىدۇ ئەمدى. يەنى نېمە قىلدى؟ ياسىدى. يەنى ياسىماق ياكى بۇنيانەن ئۇ بولىدۇ. ياكى بولمايدۇ، ھېلىقى مەسچىتنىڭكى بىنالىرىنىڭكى، يەنى تاملىرىنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر بۇ دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنيانۇن دېگەن بۇنيەتۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىيسى بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنيەتۇن، يەنى بۇنيانۇن دېگەن تام، يەنى جىدار دېگەن مەنىدىچۇ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مەسچىتنىڭكى تاملىرى. مانا قانداق-قانداق نەرسىدىن ياسىغان. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ 62-بابكەن، ئەمدى بۇ، بابۇ ئەبۋابۇ ئىستىقبالى قىبلەتى دېگەن مۇشۇ بابنى ئوقۇۋاتىمىز يەنە. شۇنىڭكى 62-بابقا كېپتۇق. ئەمدى قىبلىغا ئالدىنى قىلىش، بۇ نېمە ئۈچۈن بۇ مەسچىتنى ياساش بولدى دېسە، چۈنكى قىبلىغا ئالدىنى قىلىدىغان جاينىڭكى ئۆزى كۆپىنچە يەردە نېمە؟ مەسچىت. ئانداق بولغاندىكىن بۇ قىبلىغا ئالدىنى قىلىش ۋە قىبلىغا مانا شۇ ئالدىنى قىلىشنىڭكى تۇنجى بىر قېتىم ۋەقە بولغان جاينىڭكى ئۆزى قاۋۇ؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مەسچىتى بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ مەسچىتنىڭكى تاملىرى ۋە ياسىلىش ئەھۋالى مانا قانداق بولغان؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئەبۇ سەئىد رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەبۇ سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ، بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مەسچىتىنىڭكى تورۇسى، يەنى خورمىنىڭكى شاخلىرىدىن ئىدى، دەيدۇ ئەمدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ياسىغان مەسچىتنىڭكى، يەنى مەسچىدى نەبەۋى، ھازىرقى مەسچىتنىڭكى، مانا تۇنجى قېتىم ياسىغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇنىڭكى تورۇسى، يەنى خورمىنىڭكى نېمىسى بولغان؟ شېخى بولغان. ئەمدى جەرىدەتۇن دېگەن گەپ، جەرىدەتۇن دېگەن شۇ خورما دەرەختىن كېسىلىپ، يېڭىدىن ئالغان ئاشۇنداق ھېلىقى شاخلارنىڭكى ئۆزىنى ئەرەبچىدە جەرىدەتۇن دەيدىكەن. يەنى يېڭى ۋاقىتنىڭكى ئۆزىدە، يەنى يېڭى، جەرىدەتۇن دېگەن يېڭى دېگەن گەپ، يەنى يالىڭاچ قىلىندى، يەنى ئۇنىڭدىن خالىي قىلىندى، يەنى تۈپنىڭكى ئۆزىدىن، خورمىنىڭ تۈپىدىن يېڭىدىن ئاجرىتىپ، خالىي قىلىندى دېگەن گەپ. شۇ ئېتىبار بىلەن جەرىدەتۇن دەيدۇ ئەمدى. ئەمدى ئەسپ، ئەسىب دەيدۇ، ئۇ ھېلىقى خورمىنىڭكى دەرىخىنىڭكى ئۈستىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدىكى دەرەخلەر، شاخلارنىڭكى ئۆزىنى، بۇنى ئەسىب دەيدىكەن. ۋە بۇيرۇغان ئىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مەسچىتنى ياساشقا. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مەسچىتىنى ياساشقا، قايتىدىن ياساشقا نېمە قىلغان؟ بۇيرۇغان. بۇ يەردە ئەمدى بىنا دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا يا ئەرەب تىلىنىڭكى ئۆزىدە بىنا دېگەن گەپنىڭ ئۆزى ياسىدى. يەنى يېڭىدىن ياسىدى يا بۇزۇۋېتىپ، چۆكۈپ ياكى يېڭىدىن ئاياغ ياسىدى دېگەن مەنىدىچۇ بولىدۇ. لېكىن بۇ يەردىكى بىنانىڭكى ئۆزى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزى، بۇ چاغنىڭكى ئۆزىدە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇ ھېلىقى يېڭىدىن بۇزۇپ، ئۇ نېمە قىلماپتىكەن، رېمونت قىپتىكەن. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا نېمە دەيمىز ئۇنى؟ رېمونت. يەنى ئەرەبچىدە ئىسلاھ قىلدى دېگەن گەپ. يەنى بىنانىڭكى ئۆزى بۇ يەردە ئىسلاھ دېگەن مەنىدە، يەنى رېمونت قىلدى. يەنى قايسىنى رېمونت قىلدى؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ۋاقىتتىكى سېلىنغان مەسچىتنىڭكى ئۆزى ئەينەن شۇنداق. لېكىن ئۇنىڭكى ئۇزۇن ۋە قىسقا تەرەپتىنمۇ ئازراق بۇنى نېمە قىلىدىكەن؟ كېڭەيتىپ ئۇزارتىدىكەن. ئەمما باشقا تەرەپ شۇ پېتى قالىدىكەن. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە تۈۋرۈكلىرى ۋە شۇنىڭدەك يەنە تۇرسا ھېلىقى خورمىنىڭ دەرەخلىرى مۇنداق قىلغاندىكىن كونىراپ كېتىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى يېڭىدىن ياساش ئورنىغا بۇيرۇق قىلىدىكەن، مۇشۇنداق قىلىڭلار دەپ. بۇنى ئاندىن كېيىن بىنائىل مەسچىت دەپچۇ ئىشلىتىۋاتىدۇ. ۋە دېدى، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەكىننەن ناسە مىنەل مەتەرى. سەن ئادەملەرنى ساقلىغىن. يەنى يوشۇرۇپ قالغىن. نېمىدىن؟ يامغۇرنىڭكى ئۆتۈشىدىن. مۇشۇنى نېمە قىلغىن؟ ساقلىغىن دەپتىكەن. بۇ يەردە ئەمدى ئەكىننەن ناسە دېگەن ئەپىررە. بۇ ئەپئەلە بابى، ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن چىققان بىر نېمە ئۇ؟ ئەمىر. ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن چىققان ئەكرەمە يۇكرىمۇ ئىكرام، ئەكرىم بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەھەببە يۇھىببۇ ئىھباب، ئەھىببە دەپ باشتا ئەمىر چىقتى يا، ئانداق بولغاندىن كېيىن ئەكىننە دېگەنچۇ بولىدۇ. ئەمدى ئەكىننە دېگەن گەپ، ئەكەننە يۇكىن ئىكنان دېگەن گەپنىڭكى ئۆزى، سەن بۇنى يوشۇردى دېگەن گەپ. ئايەتتىمۇ كېلىدۇ. يوشۇردى، مەخپىي قىلدى، يەنى مەخپىي يوشۇرۇشتا، نەرسىنىڭكى باشقا تەرەپتىن مۇنداق بىر زىيان كېلىپ قالمىسۇن دەپ يوشۇرغانلىقنىڭ ئۆزىنى بۇ نېمە دەيدۇ؟ ئىكنان، كەنان دەپچۇ ئاتىلىدۇ ئەمدى. ياكى بولمايدۇ، ئەكىنە دەپ ئەمىركە، ياكى بولمايدۇ، ئەكۇننۇن ناسە. ياكى مەن ئادەملەرنى يامغۇر ئۆتۈپ كېتىشتىن ساقلايمەن دېگىنى، يەنى تۇرۇشنىڭكى ئۆزى كونىراپ، ھېلىقى شاخنىڭكى ئۆزى، يامغۇر، مۇنداق يامغۇر، مۇنداق كۈننىڭ نۇرى نېمە قىلىدۇ، ئۆتۈپ كېتىدىغان ھالەتتە بوپتىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ مەسچىتنىڭ ئۆزىنى شۇ تەرەپتىن رېمونتچۇ قىلغان. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاپات بولغاندىن كېيىن، 2.5 يىلدىن كېيىن، يەنى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ۋاپات بولغاندىن كېيىن، خەلىپىچۇ بولىدۇ. ئەمدى خەلىپە بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەككىدىن مەدىنىگە كەلگەن ۋاقتىدا سالىدۇ. سالغان ۋاقتى ئۆزىدە، يەنى دېمەك، بۇ ئارىلىقتا، يەنى 15 يىل ئەتراپىدا بولىدۇ ئەمدى. يەنى سالغىلى 15 يىل بولىدىكەن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىدە 10 يىل تۇردى. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا 2.5 يىل دېسەك تەخمىن. يەنى 2 يىل 3 ئاي. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن 12.5 يىل. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ خەلىپە بولغان ۋاقتىدا ھەمەن قىلدىمۇ ياكى 10 يىل ئەتراپىدا بولىدۇ ئەنە. 10 يىل بولغان ۋاقتى ئۆزىدە يا 5 يىلدىن كېيىنمۇ ياكى 2-3 يىلدىن كېيىنمۇ نامەلۇم. ئۇنداق بولغاندىن كېيىن، يەنى 15 يىل ئەتراپىدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ مەسچىتنىڭ ئۆزىنى قايتا رېمونت قىلىشقا، يەنى چۆگۈلۈپ، كونىراپ، چۈشۈپ كېتىپ، مۇنداق قىلغان يەرنىڭكى ئۆزىنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق قىلىپ قىپتىكەن. ۋە دېگەن ئىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ۋە ئىيياكە ئەن تۇھەممىرە ئەۋ تۇسەپپىرە فەتەپتىنەن ناسە دەپتىكەن. سەن يىراق بولسەن، شۇنىڭدىن كېيىن قىزارتقايسەن. يەنى قىزىل رەڭنى ئىشلەتكەيسەن ياكى سېرىق رەڭنى ئىشلىتىشتىن ساقلان. تاملىرىغا بوياپ، نېمە قىلغان ۋاقتىڭىزدا قىزىل ياكى سېرىق رەڭنى بۇنى قىلما دەپ شۇنداق دېگەنتى. نېمىشقا؟ پىتنىگە سېلىپ قويسەن ئادەملەرنى. فەتەپتىنەن ناسە. ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ ھېلىقى ئەمىرنىڭكى جاۋابىنىڭكى ئۆزى پېئىل مۇزارى بولۇپ كەلگەن ۋاقىت ئۆزىدە زىبەرچۇ ئوقۇلىدۇ دېگەن قائىدە بار. شۇنىڭغا ئاساسەن، پەئەن تەپتىنە دېگەن گەپ. ئەن دېگەن ئايەتتە نېمە ئۇ؟ مەھزۇپ. شۇنىڭكى جەھىتىدىنكى ياكى لىئەن بولىدۇ. ياكى شۇنىڭ جەھىتى، يا شۇنىڭ جەھىتىدىنكى پىتنىگە سېلىپ قويغايسەن ئادەملەرنى. ئىنسانلارنى ئاشۇ ناماز ئوقۇيدۇ، سەن قىزىل ياكى سېرىق رەڭنى مۇنداق بوياپ، ئۇنى ئارىلاش قىلىپ قويساڭ، ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە بۇلار نامازنى توغرا شەكىلدە ئوقۇيالماي، خۇشۇ تەزەررۇدىن ئىبارەت بولغان بۇنداق نەرسە بىلەن ئوقۇماي، بۇ ئادەم شۇ جەريانىدا بۇنىڭغا ناماز ئوقۇشتىكى ئەسلى قىياپىتى قىلماي، بۇ چاغنىڭ ئۆزىدە خاتا بىر ئىش شۇ بولۇپ قالغان بولىدۇ. يەنى خۇشۇ يوقاپ كېتىدۇ، ئانىڭ دىققەت، ۋاي مۇنداق بوپتۇ دەپ. سەن بۇنىڭدىن نېمە قىلغىن؟ ساقلانغىن دەپ، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇنداقچۇ دېگەن. ئەمدى پەتەپتىنە نەرسە. پەتەنە يەپتىنۇ، پىتن ۋە پەتەن دەيدۇ. يەنى ئەسلى بۇنىڭكى لۇغەت مەنىسى نېمە؟ ئەسلى لۇغەت مەنىسى ئىمتىھان، سىناش، ئىختىبار ۋە ئىمتىھاندىن ئىبارەت بولغان بۇ مەنىدىچۇ كېلىدۇ. يەنى سىناش دېگەن گەپ. ئۇنىڭدىن باشقا، بۇ پىتنە دېگەن گەپنىڭكى مەنىسى، مەسىلەن، گۇناھ، شەك، خاتالىق ۋە ئۇنىڭدىن باشقا شەيتاننىڭ ۋەسۋەسىسى. يەنى بىر ئىش قىلغان بولسا، شۇ ئىشنىڭكى مەيلى چوڭ بولامدۇ، كىچىك بولامدۇ، ئۇنىڭغا، يەنى خاتا ئىشقا ۋەسىلە بولىدىغان، سەۋەب بولىدىغان، ۋاسىتە بولىدىغان، مانا ھەر قانداق نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ، ئۇنى پىتنە دەيدۇ. ئادەم پىتنە تاشلاپ قويدى دېگەن گەپ. يەنى ما ئىشنى قىلساڭ، بۇ ئادەمنىڭ ئۆزى گۇناھقا قىلىدىغانغا سەۋەبچى بولۇپ قالىدۇ دېگەن. ھەم ئەينى زاماننىڭ ئۆزىدە گۇناھ، مەسىيەت، ھارام ئىشلارنىڭ ئۆزىنىمۇ نېمە دەيدۇ، ئۇنى پىتنە دەيدىغان مۇنداق شۇ گەپ بار. ۋە ئەمدى بولمىسا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا زاماننىڭكى ئۆزىدە، بار ۋاقىتنىڭ ئۆزىدە، ناھايىتى باي، يەنى ئەتراپتا شۇنداق ماللار ناھايىتى جىق، ئوۋجى ئېلىنغان ماللار بەك جىق كەلگەن. بولۇپمۇ مۇشۇ ئىران نېمە، ساسانىيلار سۇلالىسى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى غەلىبە مەغلۇپچۇ قىلغان. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن روم ئىمپېراتورلۇقىنىڭكى مۇشۇ پەلەستىندىكى، مانا نېمىنى، شام دىيارىدىكى بولغان ئىستىلاسىنىڭ ئۆزىنى ئۇ يەردە تۈگەتكەن. شۇنىڭدەك مىسىر. مانا مۇشۇ يەردە كەلگەن شۇنداق ھېلىقى ھەر خىل، مەسىلەن، ماللار بارتى. شۇنداق تۇرۇقۇن، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ مەسچىتنى ئۆزى ياسىغان ۋاقتى ئۆزىدە بۇنداق ھەشەمەتلىك، بۇنداق بىر نەرسە نېمە قىلمىغان، ياسىمىغان. شۇ پېتىمچۇ قالغان. ئەمدى ئوسمان رەزىياللاھۇ تائالا كەلگەن ۋاقتى ئۆزىدە، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇنى تۆۋەندە كېلىدۇ، بىر قەدەر ئۇنى كېڭەيتىپ، ئۇنى ئازراق چىرايلىق مۇنداق بىر شەككىچۇ قىپتىكەن. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن مەرۋان ئىبن ئابدۇل ھەكەم، مەرۋان ئىبن ھەكەممۇ مۇشۇنىڭكى، يا ھىشامنىڭ مۇشۇنىڭكى دەۋرىدە رەسمىي مەسچىتنىڭكى تېمىنى ناھايىتى گۈللۈك قىلىپ، ئاج دەرىخىنى ۋە نەقىشلەنگەن مۇشۇنداق تاشلارنى نېمە قىلىپ ئىشلىتىپ، مۇشۇ ئىشنى قىپتىكەن. ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇشۇ ۋاقىت ئۆزى، قالغان ۋاقىت ئۆزىدە، جىق ئادەملەر گەپنى، ۋاي قىلساڭ قانداق بولدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلمىغان ئىش تۇرسا دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن، بۇنىڭغا سەل ئېتىراز بولغان ئادەملەرچۇ بوپتىكەن. ۋە دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، پەخىر قىلىشلار ئىنسانلار مەسچىتلەر پەخىر قىلىشىدۇ. ۋاي، بىزنىڭ كېيىنكى دەۋردىن ئۆزىدە دېگەن گەپ بۇ ھەدىسنىڭكى ئۆزى، يەنى مۇتەئەللىق، مۇئەللەق بولغان ھەدىس. يەنى بۇ ھەدىسنىڭكى مەزمۇنىدا، ئاخىرقى زامان بولغان ۋاقىت ئۆزىدە ئىنسانلار مەسچىتنىڭكى ئۆزىنىڭكى قانداق ئىكەنلىكى توغرۇلۇق خەلق ئوتتۇرىسىدا بىر-بىرسىگە پەخىرلىشىپ، بىزنىڭ مەسچىت دېگەن ئانداق، ما مەسچىت دېگەن مانداق، بىز ئايەگە بېرىپ ئوقۇپ كېلىمىز، ئۇنىڭكى مانداق ياسىلىپتۇ، ئانداق ياسىلىپتۇ، مانچە قەۋەت، يا قەۋەت ئەڭ مانچە مېتىركەن، دەپ ئولتۇرىدىغان بىر ئاخىرقى زاماندىچۇ، مۇشۇنداق بىر ھالەتچۇ بولىدۇ. ئاندىن كېيىن تەمىر قىلمايدىلار، ئاۋاتلاشتۇرمايدىلار ئۇلار. بۇ مەسچىت ئاۋاتلاشتۇرمايدۇ. يەنى مەسچىتىمىز ئانداق، مۇنداق دەيدۇ. ئەمما بۇلار مەسچىتكە مانا بەش ۋاق نامازنى ئاشۇ يەرگە داۋاملىق كېلىپ تۇرۇپ، مەسچىت نامازنى مەسچىتتە ئوقۇيدىغان، داۋاملىق ئىشلارنىڭ ئۆزى مەسچىتنىڭكى ئىچىدە قىلىدىغان، مانا ئومۇم مۇسۇلمانلار مەنپەئەت ئىشلارنىڭكى ئۆزىنى بۇنداق ئىش قىلمايدىغان ئاشتاق بىر ئىشلارچۇ بولىدۇ. لېكىن قىلىپ قالسىمۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە ناھايىتى ئاز مۇشۇنداق بىر كىشىلەر مانا قىلىدىغان بىر دەۋر كېلىدۇ دەپ مۇشۇنداقچۇ دېگەن. ۋە يەنە دېدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما، جەزمەن سىلەر مانا زىننەتلەيسىلەر شۇ مەسچىتلەرنى. يەنى زەخرەپە يۇزەخرىبۇ زەخرەپەتەن، دەھرەجە يۇدەھرىجۇ دەھرەجەتەتىن، پەئلەلە يۇپائىلۇ پەئلەلەتەندىن چىققان، شۇ بابتىن چىققان بىر پېئىل بۇ، يەنى ما يەردىكى مۇزارى. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى زىننەتلەش، يەنى بېزەش. يەنى ھەر خىل رەڭ، مۇشۇنداق ھەر خىل ھېلىقى ئويما، مۇشۇنداق نەرسىنى ئىشلىتىش ئارقىلىق ئەڭ گۈزەل بىر شەكىلدە تاملىرى بولسۇن، نەگىلى بولسۇن، ياكى تۇرۇسلىرى بولسۇن، مانا ياكى دەسسەيدىغان يەرلىرى بولسۇن، مۇشۇنداقچۇ قىلغان ئىشنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى زۇخرۇپچۇ دەيدۇ ئەمدى. قانداقكى، مانا بېزەيتتى يەھۇدىيلار ۋە ناسارالار. يەنى يەھۇدىيلار، ناسارالار ئۆزىنىڭكى ئىبادەت قىلىدىغان جايلىرىنىڭكى ئۆزىنى شۇنداق ھەر خىل نەقىشلەر، ھەر خىل مۇشۇنداق ئېسىل، مۇشۇنداق ھېلىقى سىزىلغان رەسىم، ھەر خىل نەرسىنىڭكى نېمىسىنى، ھەر خىل نەقىش، ئاشۇنداق چىقىرىش ئارقىلىق مانا مۇشۇنداق قىلىتتى، سىلىمۇچۇ كەلگۈسى زاماندا مۇشۇنداقچۇ بولۇپ قالىسىلەر. مانا بۇنىڭكى تېما بىلەن شۇ شەكىللىك ئەھمىيەت بېرىپ، ئۇنى ئەسلى مەسچىتنى بىنا قىلىشنىڭ ئۆزىدە ئىبادەت قىلىدىغان، ناماز ئوقۇيدىغان، زىكىر تەسبىھ ئېيتىدىغان، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇنىڭغا ئاساسىي مانا تەمىر، يەنى ئاۋات قىلىش دېگەن بۇنى كۆرسەتتى. بۇ ئىشقىلىپ ئۇنىڭكى ماددىي تەرىپىدىن بولغان تام ۋە ھاكازا بىر نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى مانا زىننەتلەپ، ئۇنى ھەر خىل بېزەش، نەقىش ئويۇش دېگەنلىدەك مۇشۇ ئىشقا ئەھمىيەت بېرىپ كېتىسىلەر، دەپ، مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداقچۇ دەپتىكەن. ئەمدى بۇ باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى ھەدىس كىتابلىرىدا بۇنى ۋەسىل قىلىش ئارقىلىق بۇنىچۇ رىۋايەتچۇ قىلىنىدۇ. بۇنى دەيمىز، بۇنى ئىمام بۇخارىينىڭكى مۇئەللەق بولغان نېمىلىرى ئۇ، ھەدىسلىرى دەيمىز ئەمدى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا ئىنسانلارنىڭكى ئۆزى مەسچىتنى سالغان ۋاقتى ئۆزىدە ئاشۇنداق ئاددىي. مانا ئاشۇنداق شۇ ياز نېمە قىلغان، كېسەكلىرى شۇنداق قوپۇرۇپ، تۆپىگە خورمىنىڭ شاخلىرى شۇنداق يېپىپلا، مۇشۇنداق قىلاتتى. ئۇ چاغدا ئادەم دېگەن مەسچىتىگە شۇنداق ئاۋاتتى. مانا پۈتۈن ئىشلارنىڭ ھەممىسى ئاشۇ يەردە قىلاتتى. نامازنى شۇ يەردە ئوقۇيتتى. ھەممە ئادەم شۇ مەسچىتكە چىقاتتى. مەيلى ئەر بولسۇن، ئاياللار بولسۇن، مۇشۇنداق ئاۋاتتى. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە، قىيامەت ئاخىرلاشقان ۋاقىت ئۆزىدە، ئاخىرقى يەنى يېقىنلاشقان ۋاقىت ئۆزىدە بۇ ئىش تەتۈر بولىدىغان گەپ. قانداق قىلىدۇ ئىنسانلار؟ مەسچىتنىڭكى ئۆزىنى شەكلى جەھەتتە بولغان بۇنىڭغا ئەھمىيەت بېرىپ، مانا ئۇنىڭكى ئەسلى ماھىيىتى بولغان، يەنى غايىنىڭ جەھىتىدە قۇرۇلغان ئۇ غايە قېلىپ قېلىپ، ئۇنىچۇ باشقا ئىشلارچۇ بولۇپ كېتىدىغان بىر ھالەتچۇ بولىدۇ دېمەكچى، يەنى مۇشۇنى دېگەن گەپ ئەمدى بۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەلى ئىبن ئابدۇللا. دېدى ئەلى، ھەدىس بايان قىلىپ بىزگە ياقۇب ئىبن ئىبراھىم ئىبن سەئد، دېدى ئۇ ياقۇب. ھەدىس بايان قىلىپ ماڭا مېنىڭ ئاتام. ئاتام بولسا سالىم كەيساندىن، دېدى ئۇ سالىھ. ھەدىس بايان قىلىپ بىزگە ناپى، شۇنداق دەپ جەزمەن ئابدۇللا، ئابدۇللا ئىبن ئۆمەر. خەۋەر بەردى ئابدۇللا ئىبن ئۆمەر شۇ ناپىغا. شۇنداق دەپكى جەزمەن مەسچىت، يەنى ھېلىقى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مەسچىتى. بېرىپتۇ بۇ مەسچىت پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا قۇرۇلغۇچى ئىدى، كېسەك بىلەن. نورمال كېسەك بىلەن چۇ قۇرۇلغان. كېسەك دېگەن، لەبىن دېگەن نېمە؟ لاي بىلەن ئارىلاشتۇرۇپ، ھېلىقى كېسەك دەيمىز، يەنى قېلىپ بار تۆت پارچە. شۇنى ياسالغان توپىدىن ياسالغان نەرسە لاي قىلىپ، قالغان نەرسە نېمە ئۇ؟ لەبىن، يەنى كېسەك دەيدۇ. تېمى مۇشۇ كېسەكتى. ئۇ مەسچىتنىڭكى تۇرىسى خورمىنىڭكى نېمىسىتى، ئۇ شېخىتى. ۋە ئۇ مەسچىتنىڭكى تۈۋرۈكلىرى خورمىنىڭكى ياغاچلىرىتى. خەشەب، يەنى ياغاچ. خورمىنىڭكى ياغىچىنىڭ ئۆزى نېمە قىلغان؟ ئۇ چاغدا تۈۋرۈكچۇ قىلغان. فە زىيادە قىلمىدى بۇ مەسچىتكە ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھېچقانداق بىر نەرسە زىيادىچۇ قىلمىدى. يەنى تەمىر بىر ئىشنى قىلمىدى، ئەمدى بىر 2.5 يىل ئەتراپىدا ئەمدى ۋاقتىم بولمىدى. ۋە زىيادە قىلدى، بۇنىڭغا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ مەسچىتتە ئازراق زىيادە قىلدى. يەنى ئۆزگەرتىش كىرگۈزدىكى، يەنى بۇ نېمە قىلدى؟ يەنى رېمونت قىلدى. ۋە ياسىدى، يەنى قايتا رېمونت قىلدى، يەنى كونىراپ كەتكەن، يەنى يېڭىدىن قىلىپ. بۇ مەسچىتنىڭ ئۆزىنى، شۇ مەسچىتنىڭكى ئەسلى قۇرۇلۇشى بولغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدىكى قۇرۇلۇشقا ئاساسەن نېمە قىلدى؟ ئۇنى ياسىدى، يەنى رېمونت قىلدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدىكى قۇرۇلۇش قانداق بولغان بولسا شۇنداق بولدى. لېكىن ئۇنىڭكى تۈۋرۈك، ئۇ ھېلىقى نېمىلىرىنى ئازراق نېمە قىلدى؟ ئۆزگەرتىپ يېڭىدىنچۇ قىلدى. يەنى رېمونت قىلدى. نېمە بىلەن؟ مانا كېسەك بىلەن، خورما بىلەن. مۇشۇنداق نېمە قىلدى؟ زىيادە قىلچۇ قىلدى. يەنى خورما، كېسەك بىلەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا نېمە قىلغان؟ بىللەبەنى دېگەن بۇنيانىغا نېمە مۇتەئەللىق. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زامانىدىكى قۇرۇلغانغا بىنائەن قۇرۇلغان نېمىدە قۇرۇلغان؟ يەنى يۇقىرىقى دېگەندەك كېسەك بىلەن ۋە خورمىنىڭكى دەرەخ بىلەن. شۇنداق شەكىلدە قۇرۇلغان مەسچىتنىڭكى ئۆزىگە، مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇنى رېمونت شۇ پېتىم قويۇپ، ئۇنى ئازراق بىر تەرىپىنى ئۇزۇن ۋە قىسقا، توغرىسى مۇنداق ئۇزارتىپ شۇ قىپتىكەن. لېكىن ئىئادە قىلدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھېلىقى شېخى بىلەن، ھېلىقى تۇرىسى بىلەن، كېسەكنىڭ ئۆزى چۈشۈپ قېپتىكەن. لېكىن ئىئادە قىلدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ مەسچىتنىڭكى تۈۋرۈكلىرىنى ياغاچقا نېمە قىلدى؟ قايتا ياغاچ ئەكىرىپ، ئۇنىڭكى ئورنى كونىراپ كەتكەندىكىن تۈۋرۈك دېگەن گەپنىڭ ئۆزى يېڭى تۇغمىسا چۈشۈپ كېتىدۇ ئەمەسمۇ ئەمدى؟ بۇنى مۇشۇنداق قىلغان. پەقەت ئەمدى مۇشۇنى ئۆزگەرتكەن. ئاندىن كېيىن ئۆزگەرتتى. بۇ مەسچىتنىڭ ئۆزىنى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئۆزگەرتىۋەتتى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدىكى ئەسلى قۇرۇلۇش نېمىسى شەكلىدىن بۇنى ئۆزگەرتىۋەتتى. ئۆزگەرتىپ قانداق قىلدى؟ زىيادە قىلدى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ مەسچىتتە ناھايىتى جىق زىيادە قىلىش ئىشىنىچۇ قىلدى. يەنى جىق ئۆزگەرتىۋەتتى. يەنى ئەسلىدىكىدەك قالمىغاندەك بىر شەكىلدە. قانداق قىلدى دېسە مانا. ۋە ياسىدى ئۆمەر رەزىياللاھۇ، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ مەسچىتتىكى تېمىنى مانا نەقىشلەنگەن تاش بىلەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زامانىدا لاي بىلەن قىلىنغانتى. ئەمدى ئوسمان رەزىياللاھۇ تائالا كەلگەن ۋاقىتتا تاش قويغان. ئۇ تاشنىڭ ئۆزى مانا ھەر خىل ئويما شەكىلدە مانا ئويۇپ، مۇشۇنداق قىلغان بىر تاش بىلەن شۇ ياساپتىكەن. ۋە نېمە بىلەن؟ گەچ بىلەن. قەسسە دېگەن گەپنىڭ ئۆزى بۇ گەچ دەيمىز. يا ئۇنىڭغا تاش قويسا تۇتمايدۇ، يا ئۇنى گەچ بىر نەرسە، تۇتىدىغان نەرسە ئىشلىتىش كېرەك. مانا بۇنى ئىشلىتىش كېرەك، ئاندىن سوۋۇغان ۋاقتىمىزدا شۇ گەچنى سۈركەپ، سىللىق قىلىپ، ئاپئاق قىلىپ مۇشۇنداق قىلغانتى دەيدۇ. ۋە قىلغانتى ئوسمان رەزىياللاھۇ تائالا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ مەسچىتنىڭ تۈۋرۈكىنىڭكى ئۆزىنى مانا نەقىشلەنگەن تاشتىن قىپتىكەن. ۋە تۇرۇسنىڭ ئۆزىنى ساج دېگەن مۇشۇ نېمىدىن، دەرەختىن قىپتىكەن. ئۇنىڭكى تۇرۇسنىڭ ئۆزىنى مانا ھىندىستاندىن كېلىدىغان ساج دېگەن بىر دەرەخ بار، يەنى ئۇدى ھىندى دەيدىغان ناھايىتى پۇراپ تۇرىدىغان، ناھايىتى قىممەت باھالىق بىر دەرەخ. مانا مۇشۇ دەرەخنىڭكى ئۆزىنى، بۇ قىممەت ئەمدى بۇ، پەقەت ھىندىستاندا چىقىدۇ. مانا شۇ دەرەخنىڭكى ئۆزىنى ئەكىپ، تۇرۇسنىڭ ئۆزىگە مۇشۇنىچۇ قىلغانتى دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇنداق قىلغاندىن كېيىن، ئەسلى شۇ ۋاقىت ئۆزىدە، يەنە باشقا ئىنسانلارمۇ ئۆزى بۇ توغرا قىلمىدى-يۇ دېگەندەك، مۇشۇنداق بىر گەپ بولدىكى، تۆۋەندە كېلىدۇ. مۇشۇنداقچۇ نېمە قىلغان، ياسىغان دەيدۇ ئەمدى. شۇ چاغنىڭ ئۆزىدە ناھايىتى جىق گەپ قىلىپ كەتتىڭلار دەپ، ئاندىن كېيىن، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مۇشۇ يەردە باشقا بىر مەسچىتنى دەيدۇ ئەمدى. مانا تۆۋەندە ھەم كېلىدۇ بۇ ھەدىس. بۇ بابنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مەسچىتنىڭكى سېلىش شەكلى نېمىدە ياسىغان، قانداق، خۇلىپا راشىدلارنىڭكى ئۆزى، بۇنى مەسچىتنىڭ ئۆزى قانداق بىر رېمونت قىلغان، يا ئەسلىدىن ئۆزگەرتىپ مۇشۇنداق قىلغانمۇ، قانداق قىلغان، بۇنىڭ ئۈستىدىكى نېمە بولغان بولدى ئەمدى باب بولغان بولدى. ئەمدى ھازىر، ئاۋياتى دېگىنىمىزدەك، مەرۋان ئىبن ھەكەمنىڭكى زامانىنىڭكى ئۆزىدە، بۇ تۈپتىن ھازىر باشقىلاردىن ئۆزگەرتىپ، رەسمىي كېڭەيتىپ، ئۇنى ئالاھىدە تاش، مەرمەر تاش دېگەندەك نەرسە ئىشلىتىپ، ئالاھىدە چوق قىپتىكەن. ئۇ چاغدا نېمىشقا ئۇنداق قىلىدۇ دېسە، چۈنكى ئۇ زامانلارنىڭكى ئۆزىدە ئىنسانلارنىڭكى ئۆيلىرىمۇ شۇنداق ناھايىتى ئالىي سالىدىغان بولۇپ، بېيىپ كەتكەندىكىن، ھەم ئادەمنىڭ ئۆزى تەرەپ-تەرەپتىن كەلگەن ئولجىلار، غەنىيمەتلەرنىڭكى ئۆزى كىشىلەرگە تەقسىم قىلىپ بەرگەندىكىن، بۇنىڭغا قارىتا ئىنسانلار ئاندىكى ئۆزى ئولتۇرۇۋاتقان ئۆيلىرىنى بەك بېزەپ، ناھايىتى ياسايدىغان بىر ھالەتكە كەپتىكەن. بۇ چاغنىڭ ئۆزىدە كەلگەن ۋاقتى ئۆزىدە ئاندىكىن بۇ مەرۋان مەككەمۇ، ھىشام بىن مەرۋان. بۇ ئادەم قوپۇپ، ئاندىن كېيىن بۇنىڭكى ئۆزىنى، بۇ مەسچىتنىڭ ئۆزى ئاندىن كېيىن قېلىپ قالسا بولمايدۇ، دەپ ئاشتاقچۇ ئۆزگەرتىش شۇ قىپتىكەن. بابۇ تائاۋۇنى فى بىنائىل مەسجىدى. بۇ ياردەم بېرىشنىڭكى بابىدۇر، مەسچىتنى ياساشتا. مانا مەسچىتنى ياساشتا بىر ئادەم، يەنە بىر، بەزى ئادەملەر بەزى بىلەن بىر-بىرسىگە ياردەملىشىپ، مانا مۇشۇنداق قىلسا، بۇنىڭكى ساۋابى بۇ نېمە؟ مانا بۇنداق قىلىش نېمىنى ئىپادىلەيدۇ ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى؟ مانا بۇنىڭكى نېمىسى ئۇ؟ بابى دەيدۇ. تائاۋۇن. ئەۋن دېگەن نېمە؟ ياردەم. تاپائەلە بابىدىن كەلگەن بولغاندىكىن بۇ ئىشتىراك. يەنى بەزى ئىنسانلار بەزى ئىنسانلارغا مەسچىتنى ياساشتا نېمە قىلىدۇ؟ ياردەم قىلىدۇ. يەنى مەسچىت ياساشتا بىر ئادەم قىلمايدۇ. ئۇنداق بولغاندا پۇل بار ئادەم پۇل چىقىرىدۇ، ھۈنىرى بار ئادەم ھۈنەر چىقىرىدۇ، ۋاقتى بار ئادەم ۋاقتىنى چىقىرىدۇ. مانا مۇئمىن، مۇسۇلمان ئەر-ئايالنىڭكى ئەسلى، مانا بۇ مەسچىتنى ياساشتىكى بولغان مەسئۇلىيەتچانلىق مانا مۇشۇنىڭدىن ئىبارەت. چۈنكى نېمە مەسچىت دېگەن؟ ئىسلام دىنىنىڭ شوئارى. شۇنىڭدەك، مانا ئىسلام دىنىمىزدىكى ئىككىنچى رۇكۇنى بولغان نامازنى ئوقۇيدىغان نېمە ئۇ؟ جاي. ئۇنداق بولغاندىكىن بۇ جاينىڭكى ئۆزى ھەم مۇسۇلمانلارنىڭكى ئومۇمىي جامائەتنىڭكى مەنپەئەتى ئۈچۈن ئىش قىلىدىغان بىر نېمە ئۇ جاي. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر جاينىڭكى ئۆزىدە يوق بولۇپ قالغان بولسا بىر يەردە، مەسىلەن، مۇسۇلمانلار بار يەرنىڭ ئۆزىدە، ئۇ يەرگە قولنى قول تۇتۇپ، كىم قايسى تەرەپتىن مۇشۇنداق كۈچ يەتكەن بولسا، شۇ تەرەپتىن نېمە قىلىش كېرەك؟ ياردەم بېرىش ئارقىلىق مانا مەسچىت ياساش كېرەك. مانا مۇشۇنداق مەسچىت ياسىسا، بۇنىڭكى پەزىلىتى، بۇنىڭكى ساۋابى، مانا بۇ ئىشنى قانداق ئادەم قىلىدۇ، مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ما كان للمشركين أن يعمروا مساجد الله شاهدين على أنفسهم بالكفر أولئك حبطت أعمالهم وفي النار هم خالدون. إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين. ئاللا تائالا شۇنداق دەيدۇ. مۇشرىكلارغا بولمىدى. نېمە بولمىدى؟ شۇ بولمىدىكى، مانا ياسايدىلار ئۇلار تەمىر، ئاۋات، ئىمارەت قىلدىلار ئۇلار. ئاللانىڭكى مەسچىتىنى، مەسچىتلىرىنى مانا ئىمارەت قىلىدىغانچۇ بولمىدى. يەنى ئۇلارنىڭكى ئۇنداق ئىشنى قىلمايدۇ ئۇلار دەيدۇ. مانا ئۇلار گۇۋاھلىق بەرگەن ھالەتتە ئۆزلىرىگە كۇفرىنى. مەن ئۆزۈم كاپىر دەپ تۇرغۇن، بۇ كاپىرلارنىڭكى ئۆزى ھەرگىز ما مەسچىتنى ياساش ياكى مەسچىتنى ئاۋاتلاشتۇرۇش دەيدىغان بىر ئىشچۇ بولمايدۇ. بۇنى ئۇقۇپ قويۇڭلار دەپ، مانا ئاللا تائالاچۇ مۇشتاقچۇ دېگەن. ئەمدى بۇ ئايەتنى چۈشۈش سەۋەبى مۇنداق ئىكەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تاغىسى بولغان ئابباس ئىبن ئابدۇلمۇتتەلىپ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەسىرگە چۈشۈپ قالىدۇ. ئۇھۇد ئۇرۇشىدىغۇ دەيمەن. ئەسىرگە چۈشۈپ قالغاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە شۇ ساھابىلەر، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇلار كېلىپ ئۇنى تەنقىدلەيدۇ. سەن نېمە ئۈچۈن مۇسۇلمان بولمايسەن؟ ھە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تاغىسى تۇرۇپ، ئا تۇرۇپ، ما تۇرۇپ دەپ، شۇنىڭ ئىچىدىن ئەلى رەزىياللاھۇ تائالا سەل ئېغىر گەپ قىلدى. ئەنە يۇقىرىدا دەپ ئۆتۈلدى. ھېلىقى ئۇممۇ ھانى، سېنىڭكى ئەلى مۇشۇنداق قىلىۋاتىدۇ، مەن نېمە بېرىمەن دېسەم، بۇنى ئۇنىماي دېگەندەك بىر ھەدىس ئۆتكەن. ئۇنداق بولغاندىن كېيىن، سەن مۇشۇنداق قىلىۋاتىدۇ، سەن مۇشۇنداق تۇرۇپ، نېمىشقا ئۇنداق مۇئمىن ئىسلام ئېيتمايسەن، مۇسۇلمان بولمايسەن؟ ئەمدى بۇ قانداق ئۇنى قولۇڭغا چۈشتۈڭغۇ دېگەن ۋاقىت ئۆزىدە، شۇ چاغدا ئەلى رەزىياللاھۇ تائالا سەل ئېغىر گەپ قىلىدىكەن. بۇ دەيدىكەنكى، ئابباس ئىبن ئابدۇلمۇتتەلىپ، ۋە مەن مۇسۇلمانلارغا ھېچقانداق بىر ياخشى ئىش قىلمىدىممۇ؟ قاراپ باقمامسەن؟ مېنى مەسچىتنى، مېنى مەسچىدى ھارامنى كىم مېنى قوغداپ، كىم مۇھاپىزەت قىلىپ، مېنى مەسچىدى ھارامنىڭكىگە، مېنى بەيتۇللانىڭ ئۆزىگە ھەج، يەنى ئۆزىچە. مۇشۇنداق ئىش كەلگەن ۋاقىتتا ئۇلارغا مېنى يېمەك، ئىچمەك، سۇ، زەمزەم ۋە ھاكازا ئىشنى قىلىپ، مەسچىدى ھارامنىڭكى خىزمىتىنى قىلغان كىم قىلدى؟ ئۇنى مەن قىلمىدىممۇ؟ دەيدىكەن. دېگەن ۋاقىت ئۆزىدە مانا شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ئايەت چۈشىدۇ. چۈشۈپ ئاللا تائالا دەيدىكى، مۇشرىكلار ئۆزى مەن مۇشرىك دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مەسچىتنى مانا ياسايدىغان، تەمىر، يەنى ئاۋات قىلىدىغان ياكى ئاۋات قىلىپ، مانا كۆپەيتىدىغان ياكى ئۇنى قايتىدىن رېمونت قىلىپ قىلىدىغان بىر ئىش يوق. ئۇنىچۇ مەقبۇل ئەمەس، ئۇنىڭ يوق ئىشىنىڭ ئورنىدا. دېگەن بۇ ئايەتچۇ چۈشىدىكەن. مانا ئۇ مانا بىكارچە بولۇپ كەتتى، ئۇلارنىڭكى ئەمىلىچۇ بىكارچە. مەن ئۇنى قىلدىم، مۇنى قىلدىم، مەن ياخشى ئادەممەن، بىكار. ئۇ رەسمىي دىنىي تەرەپتىن ئاللانىڭكى دەرگاھىدا ھېساب ئېلىدىغان ئىش، قانداق ھالەتتە بولىدۇ؟ ئىمان. ئىمان، ئىسلام. مۇسۇلمان بولىسىز، ئاندىن كېيىن بۇ قىلغان ئىشىڭىزنىڭكى ئۆزى ئۇ مەنپەئەتلىك بولۇپ، بىز بۇ ئەمەلنىڭ ئۆزىنى نېمىگە ئالىمىز؟ ئېتىبارغىچۇ ئالىمىز. بولمىسىچۇ ئېتىبارغا ئالمايدۇ. ھەر قانچە كۇپۇر تۇرۇقۇن، ھەر قانچە ياخشى ئىشنى قىلىۋاتسىمۇ، ئۇ نېمە؟ بىكار. ئەمما ئۇ ئىشنىڭ ئۆزى مۇشۇ دۇنيادا قېلىپ قالىدۇ. ئەمما ئاخىرەتكە بولغاندا ئۆزىدە ھېچقانداق نۆل. يەنى نۆل بولىدۇ. ھېچقانداق چوپ بولمايدۇ. مەسىلەن، ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە مېنى مۇسۇلمان خەلقى ۋە ئۇنىڭدىن باشقا خەلقنىڭكى ئۆزى، مېنى كاپىرلار ئىجاد قىلىپ، يەنى دەيلى، كەشىپ قىلىۋاتقان نەرسىنىڭكى ئاساسىي كاپىرلار قىلىقلىق. ھەممىسىنىڭكى كاپىرلار قىلىق. بۇنىڭكى ياخشى قىلىۋاتقان ئىش، ھەتتاكى بىكار قىلىۋاتقان بىر ئىشلار بار. مانا مۇشۇلار جىق ئىشلارنى قىلىۋاتىدۇ ئەمدى. بۇ نېمە قىلىدۇ؟ بۇ ئىنسانچىلىق يۈزىدىن ياكى ئۆزىنىڭ ھەر خىل مەقسىتى بار. مانا مۇشۇنى شۇ قىلىۋاتىدۇ. ئەمدى مۇشۇنى قاراپ، بۇ ئادەمنى ياخشى دەيمىز، ما بۇ دۇنيادا ئۆزىدە ما ئىنسانلارغا مەنپەئەت يۈزىگە يەتكۈزگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن، خەيرۇنناس مەن يەنپەئۇنناس دېگەندىن كېيىن، ھە، بۇنىڭغا ئېتىبار بىلەن ما يەردە ما دۇنيانىڭ كۆزىدە ياخشى ئىكەن دەپ قويىمىز. ئەمما ھەقىقىي ياخشى كىم؟ ھەقىقىي ياخشىنى ئىپادىلەيدىغان نەرسىنىڭ ئۆزى ئىمان، ئىسلام. بۇ بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇ ياخشى بولىدۇ. ئەگەر بۇنىڭسىز ھەر قانداق ياخشى قىلىۋاتسا، ئۇ بىكار. وفي النار هم خالدون. مانا دوزاختا ئۇلار مەڭگۈچۇ قالغۇچىدۇر. دوزاخقا كىرىشكە ھېچقانداق بۇ دۇنيادا قالغان شۇنچىۋالا ئاشۇ قىيامەتلىك بىر ئىنسانلارنى مەنپەئەت قىلىدىغان بىر ئىشنى ئاشۇنداق ئىجاد پەيدا قىلغان بولسىمۇ، بۇ ھېچقانداق نېمە بولمايدۇ، ئۇنىڭغا توسالغۇچى بولمايدۇ. بىكار قېلىپ قالىدۇ مۇشۇ يەردە. پەقەت ئاللانىڭكى مەسچىتلىرى تەمىر قىلىدىغان كىشى كىم؟ ئاللانىڭكى مەسچىت تەمىر. بۇ يەردە ئەمدى تەمىر دەيدۇ. بۇ يەردە مەساجىدتا ئىككى مەنى بار. بىرسى ئاللانىڭكى مەسچىتى، مەسچىتلىرى دېگەن، يەنى ئاللاغا سەجدە قىلىدىغان جايلارنىڭكى ئۆزىنى تەمىر قىلىدۇ دېگەن مەنىدە بولىدۇ. ئۇ چاغدا مەسچىتنى تەمىر قىلىدىغان، ئاللاغا سەجدە قىلىدىغان جاينىڭكى ئۆزى نېمە؟ ئاللاغانىڭكى سەجدە قىلىدىغان جاينىڭ ئۆزى مەسچىت. مەسچىتنى شۇنداق تەمىر قىلىدۇ دېگەن گەپ. يەنى ئۇ يەرنى مەسچىتنى، يەنى نامازنى، جىق ئىبادەتنى، زىكىر تەسبىھنى جىق ئاشۇ يەردە قىلىدۇ دېگەن گەپچۇ بولىدۇ. بۇ بىر مەنى. يەنە بىر مەنى بىز ھازىر ئاتىلىۋاتقان ئاللانىڭ مەسچىتلىرىكى، يەنى مەخسۇس ئىبادەت ئۈچۈن سېلىنغان، يەنى بىنادىن ئىبارەت بولغان نەرسىچۇ بۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ يەنى ياساش، يەنى يېڭىدىن ياساش دېگەن مەنىدە بولىدۇ. مانا شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن بۇ مەنى بابقىچۇ توغرا كېلىدۇ. مانا مۇشۇنداق مەسچىتنى ياساشقان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسچىتنى ياسىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر-بىرسى ياردەم قىلىشنىڭكى ئۆزى، مانا ئاللانىڭكى مەسچىت تەمىر قىلىدۇ، كىم قىلىدۇ؟ ئاللاغا ئىمان كەلتۈرگەن، قىيامەت كۈنىگە ئىمان كەلتۈرگەن، ناماز ئوقۇغان، زاكاتنى بەرگەن، پەقەت ئاللادىن قورققان كىشىلەرنىڭكى ئۆزى، مانا ئىبادەتتىن ئىبارەت بولغان ئاشۇ ناماز ۋە ھاكازا زىكىر، ياخشى ئىشلارنىڭ ھەممىنى مەسچىتتىچۇ قىلىدۇ. بۇنى ئىپادىلەيدۇ، پايدىسىچۇ مانا بۇ. بىر-بىرسىگە ھەم نېمە قىلىدىغان گەپ، بىزنىڭ ئىبادەت قىلغان جايىمىزكەن بۇ دەپ، بىر-بىرسىگە ياردەم قىلىپ، پۇل بولسا پۇل، كۈچ بولسا كۈچ، ئەقىل بولسا ئەقىل، ۋاقىت بولسا ۋاقىت، ھۈنەر بولسا ھۈنەر، ھەممىنى چىقىرىپ، مانا ئۇ يەرنى نېمە قىلىدۇ؟ ياسايدۇ. بۇ مۇئمىن مۇسۇلماننىڭكى ئۆزىنىڭكى ئېتىقادىنىڭكى بىر نامايەندىسى ھەم نېمىسى ئۇ؟ پايدىسى. بۇنىچۇ بىلدۈرىدۇ. دەيدۇ. مانا ئاشۇلار، ئۇلائىكە ئەن يەكۇنۇ مىنەل مۇھتەدىن. مانا ئاشۇنداق كىشىلەر ئۇلار شۇكى بولغاي ئۇلار ھىدايەت تېپىلغان كىشىلەردىن بولغاي. يەنى مەھدىدىن بولغاي. يەنى ئاللا ھىدايەت قىلغاننىڭ قاتارىدىنچۇ بولىدۇ بۇلار. رەسمىي ئاللا بۇلارغا نېمە قىپتۇ؟ ھىدايەتچۇ قىپتۇ. دەپ ئاللا تائالا بۇنىڭ ئۈچۈن مەدھىيەلەپچۇ مۇشۇنداق دېدى. ئانداق بولغاندىكىن بىز ئەمدى رەسمىي توغرا يولدا ئىكەنلىكىمىزنى ئىپادىلەشنىڭ بىردىنبىر ئامىلى نېمە؟ مەسچىت ياساش. نامازنىڭ ئۆزىنى مەسچىت داۋاملىق ئوقۇشنىڭكى ئۆزى نېمە؟ زىكىر، تەسبىھ ۋە ھاكازا ئىشلارنى قىلىشنىڭكى ئۆزى، مەسچىت قىلىشنىڭكى ئۆزى بۇ ئاللاغا بولغان ئىمانىمىزنىڭ بىر ئىپادىسى. مانا بۇ. شۇڭا مەسچىتنى ياساشتا ياردەم قىلىشنىڭ ئۆزى پەزىلىتى ۋە ئۇنىڭ ساۋابى، مەنپەئەتى ناھايىتى نېمە ئۇ؟ جىق. چۈنكى ئۇ مەسچىت ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى، ئەينى زاماننىڭ ئۆزىدە شوئارى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرىنچى بولۇپ مەدىنەگە كەلگەن ۋاقتىدا ياسىغان نەرسە نېمە؟ مەسچىت. شۇڭا مەسچىت بىرىنچى ئورۇندا تۇرىدۇ، ئىبادەت. بۇچۇ نېمە ئۇ بىرىنچى ئورۇندا تۇرىدۇ. چۈنكى نېمىشقا؟ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەندىن كېيىنلا ئىنسانلارغا پەرز بولغان نەرسە نېمە؟ ناماز. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مۇسەددەد، دېدى مۇسەددەد. ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇلئەزىز ئىبن مۇختار. دېدى ئۇ ئابدۇلئەزىز، ھەدىس بايان قىلىپ بىزگە خالىدۇل ھەززا ئىكرىمىدىن. دېدى، مەن ئۈچۈن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى، مەن ئۈچۈن ئىكرىمە دەپتۇ. ئىبن ئابباس ۋە ئۆزىنىڭ ئوغلى بولغان ئەلىغا. ئىبن ئابباسنىڭ ئەلى دەپ ئوغلى بوپتىكەن، ئىككىمىزگە دېدى ئىبن ئابباس. نېمە دېدى؟ بېرىڭلار، ئەبى سەئىدىل خۇدرىي رەزىياللاھۇ تائالا قېشىغا بېرىڭلار. ئاڭلاڭلار سىلەر ئىككىڭلار، مانا ئەبى سەئىدنىڭكى ھەدىسىدىن. بۇنىڭدىن ئاڭلاڭلار دەپتىكەن. مۇشتاقچۇ دېدى دەيدۇ. ئەمدى ھەممىمىزگە مەلۇم. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا ساھابىلەرنىڭكى نېمىسى ئۇ، پۈتۈن ئۈممەتنىڭكى تەرجىمانى قۇرئان ۋە فەقىھۇل ئۇممە دەپ نېمە ئالغانچۇ زات. مانا بۇ تەرجىمانى قۇرئان دەپ نام ئالغان بىر زات. مانا مۇشۇنداق كاتتا ئالىم، مۇشۇنداق تۇرغۇن. ئەبۇ سەئىد خۇدرى ساھابە، ئۇمۇ كاتتا. دېمەك، ھەممە نەرسىنىڭكى ئۆزى ئاشۇنداق كاتتا ئالىم ئۆزى بىلمەسلىكى مۇمكىن. ياكى كەمتەرلىك. مانا بۇ بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ. بۇ كاتتا ئالىمنىڭكى ئۆزىمۇ، ئۆزىنىڭكى ھەممە نېمە بىلدىم دەپ، ئۆزى سەل ئىلمىي جەھەتتە ياكى باشقا تەرەپ تۆۋەن بولسىمۇ، ئۇ يەرگە چوڭلۇق قىلماي، ئۆزىنى چوڭ تۇتۇپ، ئۇنداق كىبىرلىك قىلماي، مانا مۇشۇ سەلەپلەردەك، مۇشۇ ساھابىلەردەك، ئاشۇنداق ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدەك ئۆزىنىڭكى ئاشۇ نەرسىنىڭ ئۆزىگە ئاشۇ بالىلىرىنى ۋە باشقا كىشىلەرنى ئەۋەتىشنىڭكى ئۆزى بىر ئىلمىي ئادەمنىڭكى بىر نېمىسى ئۇ، ئەخلاقى. شۇنىڭدەك بۇ نېمىنىڭكى ئەخلاقى؟ سەلەپلەرنىڭكىچۇ ئەخلاقى. مانا مۇشۇنداقچۇ بولۇشى كېرەك. ھەممە نېمە بولىمەن، نېمىشقا ئۇ يەرگە بارىمىز، مەن ھەممە نېمە ئوقۇيمەن دەپ ئۇنداق قىلماي، بۇ ئەسلى بۇ توغرىچۇ ئەمەس. مانا ئىبن ئابباس مۇشۇنداق قىپتۇ مانا. شۇنىڭ بىلەن ماڭدۇق بىز دەيدۇ. مېڭىپ باردۇق دەيدۇ. بارغاندىكىن شۇنداقلا قارىساق، بۇ ئەبۇ سەئىد خۇدرى بىر تامدا ئىكەن دەيدۇ، ئۇنى ئىسلاھ قىلىۋېتىپتۇ. يەنى ئۇنى تامنى ياساپ، ئۇ بىر باغ بوستانغا باردۇق دېگەن گەپ، يەنە بىر نېمىنىڭكى ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە، مانا شۇ باغنىڭكى ئۆزىدە بىر دەرەخلىرىنى سۇغۇرۇپ، يەنى دېھقانچىلىق بىر ئىشلارنى قىلىۋېتىپ، باغۋەنچىلىك. مۇشۇنى قىلىۋېتىپتىكەن. شۇڭا بىز كەلدۇق دەيدۇ، كەلگەندىن كېيىن، بۇ ئەبۇ سەئىد خۇدرى ئۆزىنىڭكى رىداسىنى تۇتتى. ئۆزىنىڭ رىداسىنى ئەمدى كىيىپ، يەنى بۇنى تۇتۇپ ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئىھتىبا قىلدىكى يۆگەندى، يەنى كىيىپ مۇشتاقچۇ يۆگەندى. كىيىپ ئاندىن كېيىن باشلىدى ئەبۇ سەئىد بىزگە ھەدىسچۇ بايان قىلىپ بەردى. ھەتتاكى كەلدى، مانا ئەبۇ سەئىد ھەدىس بايان قىلىپ، مەسچىتنى ياساشنىڭكى گېپىگە كەلدى. مەسچىت دېگەن شۇ ھەممە گەپ مانداق بولدى، مانداق بولدى دەپ، ئاخىر ئاندىن كېيىن مەسچىتنىڭكى ياساش ئەھۋالىغىچۇ شۇنى كېپتىكەن. شۇنىڭ بىلەن دېدى بۇ نېمە؟ ئەبۇ سەئىد خۇدرى. بېرىپتۇق بىز، كۆتۈرۈپتۇق، مەسچىت ياسىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر كېسەكنى، بىر تال كېسەكنى، بىر تال كېسەكنى كۆتۈرۈپتۇق. يەنى بىز ئاساسەن ئۇ چاغدا بىردىن كېسەكنى كۆتۈرۈپتۇق. ۋە ئاممار ئىبن ياسىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىككى كېسەك، ئىككى كېسەكتىن كۆتۈردى. ئۇ زات ئىككىدىن كۆتۈرىدىكەن، بىز بىردىن كۆتۈردۇق. شۇنىڭ بىلەن بۇ كىشىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆردى. كۆرۈپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا، سۈپۈردىكى، پۈۋلىدىكى توپىنى ئاممار ئىبن ياسىرنىڭكى بېشىدىن، يەنى ئۇچىسىدىن توپىنى نېمە قىپتۇ؟ پۈۋلەپتۇ، يەنى سىلكىپ، مۇنداق، مۇنداق، ئۇرۇپ، چىقىرىپ، مۇشۇنداق قىلىپ دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى، ۋاي ئاممار! ئەمدى ۋەيھە دەيدۇ. ۋەيھە دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ياخشىلىققا بولىدىغانلىقىنى ئىپادىلەيدىغان بىر سۆز. بۇنىڭكى قارشىلىقى ۋەيل بار. ۋەيلنىڭكى ئۆزى ھالاك بولدى، دوزاخقا كىرىسەن دېگەن مەنىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. بۇ يەردە ئەمدى ۋەيھە ئەممارىن دەپ زىبەر بىلەن ئوقۇلىدۇ، ئەمما مۇزاپۇن ئىلەيھ بولمىغان ۋاقىت ئۆزىدە ۋەيھۇن دەپچۇ ئوقۇيمىز، ۋەيلۇن دەپ ئوقۇغاندەك. ۋاي ئەممار دەپ ناھايىتى رەھىمدىللىق بىلەن ئىچىنى ئاغرىتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپتىكەن. نېمە دەپتىكەن؟ ۋاي ئەممار، ئۆلتۈرىدۇ بۇ ئەممارنى، مانا، فىئەتۇل باغىيە ئۆلتۈرىدۇ. يەنى بىر گۇرۇپپىكى، ئۇ گۇرۇپپىنىڭكى ئۆزى چېكىدىن ئېشىپ كەتكەن. چېكىدىن ئاشقان. ئۇ چېكىدىن ئاشقان، نېمىدە چېكىدىن ئاشقان؟ يەنى، ئىسلامىي خىلاپەت ئەمىر ئۇمرا بولغاندىن كېيىن، ھەر قانداق پۇقرا بولغان ئادەمنىڭكى ئۆزى ئۇ ئىسلامىي خىلاپەتنىڭكى ئەمىر ئۇمرانىڭكى ھۆكمى بۇيرۇق بويسۇنۇشى كېرەك. بۇ نېمە؟ چەك بۇ. ئەمدى بۇنىڭدىن بويسۇنماي، ئۇنىڭغا قارشى چىقىپ، بۇنىڭغا ئۆھدىچىلىك قىلىپ، مۇشۇنداق قارشى چىققانلىقنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ ئىتائەت قىلىش، بويسۇنۇشتىن ئىبارەت بولغان چېكىدىن ئېشىپ كەتكەن. دېمەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە بۇنى ئەمدى چېكىدىن ئېشىپ كەتكەن باغىيلارنىڭكى ئۆزى مۇشتاق نېمە قىلىدۇ، بۇنى ئۆلتۈرىدۇ. دەپ، يەنە ئاخىرىدا قىچۇرىدۇ بۇلار، مانا قىچۇرىدۇ ئەممار ئىبن ياسىر ئۇلارنى جەننەتكە. ۋە بۇلار قىچۇرىدۇ، بۇلار ئۇنى دوزاخقا قىچۇرىدۇ. مۇشۇنداق ئىشلارچۇ بولىدۇ، دېدى. ئەمدى خوش، ئەمەلىيەتتە شۇنداقچۇ بولغان. ئەمدى بۇنىڭدا بۇ قانداق بولغان؟ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىنىڭكى ئۆزىدە بۇ، ئەممار ئىبن ياسىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى تەرىپىدە، تۇرۇپ، مانا ئۆمەر، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ تەرىپىدە تۇرۇپ، ئىككى تەرەپ، جىق ئۇرۇش بولغان. ئۇرۇش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەممار ئىبن ياسىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تۇرغان تەرەپتە تۇرغان. مانا مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىدا تەرەپتىمۇ بىر قانچە ساھابىلەر بار. ئۇنداق بولغاندىكىن بۇ قانداق بولغىنى؟ بۇ كىم؟ دېسە، بەزىلەر دەيدۇ، بۇ، بۇنداق دېگىنىنىڭكى ئۆزى، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇ ئەممار رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەلى رەزىياللاھۇ چىققان خاۋارىجلارنى قىلغىچقا بىر قېتىم بىر قانچە ئەۋەتكەن. ئەۋەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە مەن مۇشۇنى دېمەكچى. مەن فىئەتۇل باغىيە خاۋارىجلار شۇ. خاۋارىجلار شۇ بولۇپ، بۇلار 5-6 مىڭ ياكى 12 مىڭ ئادەمتى. چۈنكى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا مەن ئۈچ تەرەپ بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، شامدا مۇئاۋىيە، مىسىردا، نېمە، ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس، مانا ئۇ ئەمىرتى. مەدىنەمنىڭكى ئۆزىدە ئۆمەر، ئەلى رەزىياللاھۇ تائالا ئۈچ تەرەپ بولغان. ئۈچ تەرەپ بولغاندىن كېيىن ئەسلى ھەقىقىي، مانا ئوسمان رەزىياللاھۇ شېھىت قىلىنغاندىن كېيىن ھەقىقىي خەلىپە بولغان ھەقلىق كىشى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇتى. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بولۇپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى ئۆلتۈرۈۋاتقان ھېلىقى قاتىللارنىڭ ئۆزىدىن بىۋاسىتە دەرھاللا قىساس ئالماي، بۇنى سەل كېچىكتۈرۈپ قالغاندىكىن، بۇ ئېتىبارلا ئاندىن كېيىن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، مۇئاۋىيە ۋە باشقىلارنىڭ ئۆزى بۇنىڭغا قارىتا ئەلى رەزىياللاھۇ نارازى بىلدۈرىدۇ. سەن نېمە ئۈچۈن بۇنى تۇتمايسەن، خەلىپە بولغاندىكىن؟ تۇت، ئۇنىڭدىن ئال، بۇ قىساس ئال، مۇشۇنداق قىلمىساڭ بولمايدۇ، دېگەن بۇ ۋەقە چىقىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇلار ئاندىن كېيىن بۇنىڭغا قارشى چىقىدۇ، بىز ئۇنى ئۇنىمايمىز دېگەنلىك چىققاندىن كېيىن، بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئوتتۇرىدا مۇشۇنداق ئۇرۇشلار بولىدۇ، ھەم ساھابىنىڭ ئوتتۇرىسىنىڭ ئۆزىدە. بۇ ئۇرۇشلار بولۇپ، ئاخىرىدا ئاندىن كېيىن بۇنى ئىسلاھ قىلىش مەقسىتىدە ئۈچ تەرەپ بىر، ھەر تەرەپتىن بىر ئادەمنى چىقىرىدۇ. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەبۇ مۇسا ئەشئەرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى، ئاندىن كېيىن مۇئاۋىيە، يەنە بىر ساھابىنى، ئابدۇللا ئىبن ئاسنىڭ تەرىپىدىن يەنە بىرسى چىقىدۇ. ئۈچ چىقىپ، شۇ يەردە كېلىشىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق بولغان، ئەمدى بۇ يەردە شۇنداق بولۇپ قالدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن شۇنىڭكى ھەكەم، نېمىسىگە، يەنى مۇشۇنداق بىر ھۆكۈم قىلسۇن، ئۈچىمىز ئۈچ تەرەپتىن بولغان كىشىلەرنىڭ ئۆزىدە. بۇنداق قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ ئەلى رەزىياللاھۇ تائالا سېپىدە تۇرغان بىر نەچچە ئادەملەرگە قارشى چىقىدۇ. سەن نېمە ئۈچۈن ھەقلىق پادىشاھ، ئەمىر تۇرۇپ، سەن بۇنى نېمە ئۈچۈن بۇنىڭغا سەن ئۆتكۈزۈپ، بۇنى قىلىپ بەردىڭ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە پەقەت ھۆكۈم بۇنىڭ ئەمەس، ھۆكۈم پەقەت ئاللانىڭكى. سەن بۇنداق بۇنى تەھكىم قىلساڭ بولمايدۇ، دەپ ئۇ يەرگە قارشى چىقىدۇ. قارشى چىققاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى ئەۋەتىدۇ، ئەممار ئىبن ياسىرنى ئەۋەتىدۇ. مانا بولغان ئىشلارنىڭكى ئۆزى بولۇۋاتقان ئۇنىمايدۇ. ئۇنىمىغاندىن كېيىن ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەۋەتكەن ۋاقتى ئۆزىدە بۇ يەردە بىر 2000، يەنە بىر رىۋايەتتە يېرىمى، يەنى 6000، 12000 بولغان ۋاقىتتا بۇلار يېنىپ كېتىدۇ. قالغانلىرى يەنە قېلىپ قالىدۇ. قېلىپ قېلىپ بۇلار ئاندىن كېيىن شۇ كۇفىنىڭكى ھەرۇرى دېگەن ئاشۇ جايغا كېلىپ، بۇ يەردە توپلىنىپ، ئۆزىگە ئاندىن كېيىن بىر باشلىق سايلاپ، ئابدۇللا ئىبنى راسىپمۇ، شۇ ئادەممۇ، شۇ بىر ئادەمنى نېمە قىلىپ قالىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئىشلار يۈز بېرىدۇ. يەنى بۇ يەردە پىئەتۇ باغىيە دېگەن بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە مۇشۇ دەپ ھېسابچۇ قىلىدۇ. يەنە بەزىلەر ياق، بۇنىڭغا قاراپ ھەق، مانا مۇشۇ بىر مۇنچە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن بىر ئىشارەت نېمىلىرى بار. بۇنىڭغا قاراپ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ھەقىقىي خەلىپە بولغان. شۇڭا بىزمۇ ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ دەيمىز. مانا ئەبۇ مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇنداق قىلىشىنىڭ ئۆزى بۇ ئىجتىھادىي تەرەپتە خاتا كېتىكلىك. ئىجتىھادىي تەرەپتە خاتا كەتكەنلىك بولغاندىن كېيىن، بىز بۇنىڭ ئۈستىدە ئۇنداق سۈرۈشتە قىلمايمىز. بۇلار نېمە ئۈچۈن ئۇنداق دەيمىز؟ چۈنكى بۇنىڭكى ئۆزى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابىلىرىنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمدە بىر قانچە تىلغا ئېلىپ ئۇنى ماختىغان. ھەم ئاللا تائالا رازى بولدۇم، ئۇلارمۇ مەندىن رازى بولدى دېگەن ئايەتلەرچۇ بار. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا ھەممىنىچۇ بىلىدۇ، بىلگەن بولغاندىكىن بۇ ساھابىنىڭ ئۆزى ئۇنىڭدىن نېمە ئۇ؟ پاكىز. ئەمدى ئاللا تائالا مۇشۇنى بىلىپ تۇرۇپ باشتا دېگەندىكىن، دېمەك، بۇنىڭكى ئوتتۇرىدا بولغان ئۇرۇشنىڭكى ئۆزى ئىجتىھادىي بىر مەسىلە. يەنى بۇلارنىڭكى ھەممىسى مەن توغرىنى تاپىمەن دەپ تۇرۇپ، نېمە ئۇ؟ ھەقنى تاپىمەن دەپ تۇرۇپ، مانا ئىجتىھاد تەرەپتە خاتا كەتكەن نېمە ئۇ؟ ئىش بولىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر ئادەم تىرىشىپ، ئىجتىھاد قىلىپ، بىر ئىشنى تاپقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى ساۋاب. ئەگەر ئۇ ئادەم ئۆزى تىرىشىپ خاتا كەتكەن بولسا، بىر ساۋاب بولىدۇ دېگەن مۇشۇنداق نېمىسى بار، ھەدىسى بار. بۇ ھەدىسكە ئاساسەن، بۇنىڭكى ئىجتىھاد تەرەپتىن كەتكەن نېمە خاتا دەپ مۇشۇنداقچۇ قىلىمىز. بۇنىڭ ئۈستىدە جىق تالاش-تارتىش قىلىشقىچۇ بولمايدۇ. چۈنكى 1000 يىلنىڭكى ئالدىدا، 1300، 400 يىلنىڭكى ئالدىدا ئىش بولغان بولغاندىكىن، بىز ئۇ چاغدىكى ئەمەلىي ئەھۋال، ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە قالغان مۇھەددىس ۋە تارىخ كىتابلارنىڭ ئۆزىدە بولسىمۇ، لېكىن ئەمەلىي ئەھۋال مەيداننىڭ ئۆزىدە بىزچۇ يوق. بىزچۇ يوق. ئەمدى بىزدە بۇ يەردىن ئىبرەت ئالىدىغان نەرسە پەقەت ئىختىلاپىي مەسىلىنىڭكى ئۆزىدە كېلىشىم قىلىش كېرەك. بۇنى سۈلھى قىلىش كېرەك. بۇنىڭدىن گەپلىشىش كېرەك. بۇنىڭغا ئاندىن كېيىن مۇنازىرىلىشىپ، بۇنىڭدا رەسمىي دىئاگنوستىكا قۇرۇشچۇ كېرەك. بۇنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئەممار ئىبن ياسىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، مەسىلەن، مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ تەرىپىدە بولسا، بۇ قانداق قىلىپ بۇ دوزاخقا چۈشۈرىدۇ؟ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ مايانىكى ئۆزىدە بەزى رىۋايەتلەرنىڭ ئۆزىدە، يدعوهم إلى الجنة ويدعونا إلى النار دېگەن ما گەپنىڭ ئۆزى بەزى رىۋايەتلەردە يوقكەن. مەسىلەن، ئىمام ھۇمەيدى دېگەن ئەل جەم، جاۋامى دېگەن بىر كىتابى بار، ئىمام ھۇمەيدىنىڭكى. مۇشۇ كىتابنىڭ ئۆزىدە بۇ ئەسلى بۇخارىينىڭكى ئۆزىدە ما گەپ يوقتى دېگەن مۇشۇنداق بىر گەپ چىقىپ باركەن. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە يدعوهم إلى الجنة ويدعونا إلى النار دېگەن گەپنىڭ ئۆزى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزى ئەمەس. كېيىن مۇشۇنداق كىرىپ قالغان ياكى مۇنداق دەيدىغان بىر نېمە بار. ئۇنداق بولغاندىكىن، بۇنداق بولغان ۋاقتىمىزدا گەپ ئەسلى توغرا چىقىدۇ. ئەمدى گەپنىڭ ئەسلى، مانا، ئاممار جەننەتكە چۈشۈردى، بۇنى دوزاخقا چۈشۈردى، قانداق قىلىپ سابىت تۇرسا، ساھابىنىڭ ئىشى قانداق بولىدۇ دېگەنلىدەك مۇشۇنداق گەپلەر شۇ كېلىدۇ. بۇنى قارىتا ئاندىن كېيىن بۇ يەردە جەننەتكە چۈشۈرىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى جەننەتكە كىرىدىغان يوللارنى، سەۋەبلەر چۈشۈرىدۇ. سەن مانى قىلساڭ، جەننەتكە كىرىسەن. يەنى نېمە دېمەكچى؟ قارشىدىكى ئادەمنى سەن ئۇنداق قارشى چىقما، قارشى چىقما. نېمىسى ماقۇلدا قولۇڭنى، قورالنى تاشلا، ما سەپكە قوشۇل، بىز ئىسلامنى كېڭەيتىلى، مۇنداق قىل دەيدۇ. بۇ جەننەتكە كىرىدىغان سەۋەب. بۇنى چۈشۈرىدۇ. ئەمدى دوزاخقا چۈشۈرىدۇ دېگەن گەپ، سەن ئۇنىڭغا بىرلىككە ئۇنىمىساڭ، ئىتتىپاقلىققا، باراۋەرلىككە ئۇنىمىساڭ، بۇ ئاپىرىپ نېمىگە ئاپىرىدۇ؟ دوزاخقا ئاپىرىدۇ. يەنى مۇشۇ نەرسىگە چۈشۈرىدۇ دېمەكچى. يەنى شۇ چاغدا بارغان، كەلگەن، يەنى ئىسلاھ قىلىمەن دەپ، يەنى مۇشۇ نەرسىگە چۈشۈرىدۇ دېگەن گەپ بولىدۇ دەپ، مۇنداق بىر تەئۋىل قىلىشقا نېمە بولۇپ قالغان گەپ؟ موھتاج بولۇپ قالغان گەپ. ئەگەر ئۇنداق قىلمىساق قانداق بولىدۇ ھازىرقى، بولۇپمۇ ئىسلام دىنىغا ئۆچمەنلىك قىلغان مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزى بۇنداق تۇتۇۋالسا بولدى ئەنە. ساھابىنى بىرسى ئۆلتۈرۈش، بىرسى دوزاخ دەپتىكەن، نېمە دەپتىكەن دەپ پىتنە-پاسات شۇ نېمە قىلىدىغان گەپ. ئەسلى ئىسلام دىنىمىزنىڭ روھىغىچۇ بۇ نېمە ئۇيغۇن. شۇ چاغدا دېدى بۇ ئىبن ئابباس، دەيدۇ ئەممار. شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق دېگەندىكىن، ئەئۇزۇ بىللاھى مىنەل فىتەن. مانا بۇنداق پىتنىلەردىن ئاللاغا مەن سېغىنىمەن. ئاللا ساقلىسۇن مېنى، دەپ مۇشۇنداقچۇ دەپتىكەن. ئۇنداق بولغاندىن كېيىن، مۇشۇنداق ھەر قانداق پىتنە-پاسات مۇشۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى بىزدىن، ئاللادىن ساقلاشنى بىز نېمە قىلىشىمىز كېرەك؟ تەلەپچۇ قىلىشىمىزچۇ كېرەك. بۇنىڭ ناھايىتى بەك جىق نېمە. بابۇل ئىستىئانەتى بىل نەججارى ۋە سۇننائى فى ئەۋادىل مىنبەرى ۋەل مەسجىدى. بۇ ياردەم تەلەپ قىلىشنىڭكى بابىدۇر. مانا ياغاچچىدىن، ھۈنەرۋەنلەردىن، مەسچىتنىڭ، مۇنبەرنىڭكى ياغاچلىرىدا ۋە مەسچىتنىڭكى نېمىلىرىدە، ياغاچلىرىدا. مانا ياردەم تەلەپ قىلسا قانداق بولىدۇ؟ بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭكى پەزىلىتى قانداق؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئانىڭدا تائاۋۇن دېگەن بىر-بىرسىگە ئۆز ئىختىيارىدا ياردەم قىلىشىش. مانىڭدا ئەمدى شۇ ئىشنى قىلغان مەسئۇل بولغان ئادەملەرنىڭ ئۆزى، ياغاچچى، ھۈنەرۋەن، قانداق بىر ئادەم بولسا، مانا مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىدىن، ما مەسچىتنى ياسايلى دەپ، ئۇلاردىنچۇ نېمە قىلىش، پۇلىدىن ۋە ھۈنىرىدىن ياردەم تەلەپ قىلىش. مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزى بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى نەججار دېگەن نېمە؟ ياغاچچى. نىجارەت دەيدۇ، ئەمدى ياغاچ بىر نەرسىگە رەتلەپ، رەندىلەپ، مۇنداق قىلغاننىڭ ئۆزى. سۇننا دېگەن نېمە؟ ھۈنەرۋەنلەر. بۇ سانىئۇننىڭكى جەمئىسى سۇننا دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە نەججار دېگەن بۇمۇ بىر ھۈنەرۋەن بولىدۇ. ئەسلى بۇ خاسنى زىكىر قىلغاندىن كېيىن ئامنى نېمە قىلغان گەپ بۇ يەردە دېگەنچۇ گەپ بولدى. چۈنكى سۇننانىڭ ئىچىدە نەججارمۇچۇ بار. مانا مۇشۇلاردىن، مانا مىنبەرنىڭكى ياغاچلىرىنى نېمە قىلىدىغان گەپ؟ ياغاچچىدىن ياردەم تەلەپ قىلغان گەپ. ھەي، سەن ھۈنىرىڭ بولغاندىن كېيىن ما مىنبەرنى ياساپ بەر. ياغاچچى بولغاندىن كېيىن ياغاچ مانا ھۈنىرىڭ ئىشقا سەپ دەيدىغان گەپ. ئۇ چاغدا مەسچىتنىڭكى ياغاچلىرىدا دېگەن گەپ ھۈنەر. ھۈنەر بولغاندىن كېيىن مەسچىتنىڭكى ياغاچلىرى تۈۋرۈككە، تۇرۇسقا، مانا تام ئۇ يەر بۇ يەرگە گوسالغۇ، گوسا دەيمىزما؟ جىگە دېگەندەك دەيمىزغۇ ئەمدى، يەنى خە دەيمىزغۇ. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى ياساشنىڭ ئۆزىدە، مانا قالغان ھۈنەرۋەنلەردىن بۇنىدىن نېمە قىلىدىغان گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ياردەمچى تەلەپ قىلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن ھەممە ئادەم ئۆزىنىڭكى ئورتاق نېمە كۈچ يەتكەن بولسا، شۇنىچۇ قىلىش كېرەك. ھەم ئۇنى ئۇ ئادەم ئۆزى، مەسئۇل بولۇپ قالغان ئادەم ئۆزى تەلەپ قىلىپ، مۇشۇنداق قىلسا نېمە دۇرۇس دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرى قۇتەيبە، دېدى قۇتەيبە، ھەدىس پەيغەمبىرى ئابدۇلئەزىز، بۇ كىشى ئۇ ئەبى ھازىمدىن، ئەبى ھازىم بولسا سەھلىدىن. دېدى ئۇ سەھل سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەۋەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئايالغا. نېمە دەپ ئەۋەتتى دەپ، يەنى نېمە دېسە، يەنى شۇنداق دەپ ئەۋەتتىكى، سىز بۇيرۇڭ. سىزنىڭكى غۇلامىڭىز بولغان ھېلىقى ياغاچچىنى سىز بۇيرۇڭ. قىلىپ بەرسۇن بۇ غۇلامىڭىز مەن ئۈچۈن بىر نەچچە نېمىلەرنى، مانا ياغاچلارنى ماڭىچۇ قىلىپ بەرسۇن، ئولتۇرىمەن ئۇلارنىڭ ئۈستىدە. مانا خۇتبە ئوقۇغان ۋاقتىمىزدا يا تەبلىغ بىر نەرسە قىلغان ۋاقتىمىزدا ئۇنىڭكى ئۈستىدە ئولتۇرغان بىر قانچە ياغاچلارنى ماڭىچۇ قىلىپ بەرسۇن، ياساپ بەرسۇن. سىزنىڭكى قۇلىڭىز بار بىر غۇلام ياغاچچى ئىكەن، سىز ئۇنىچۇ نېمە قىلىڭ، مەن بۇيرۇڭ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالنىڭ قېشىغا بىر ئادەمنىچۇ ئەۋەتكەنتى. ئاندىن بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە شۇ ئايالنىڭكى ئۆزىگە ئەۋەتمەيمەن، ئۆزى كەلسۇن دېمەي، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ئايالنىڭ قېشىغا بىر ئادەم، ئەلچى ئەۋەتىپ، ياغاچچىسى بولغان ئادەم بۇيرۇپ مۇشۇنداق قىلسۇن، مانا قىلىپ بەرسۇن دەپ نېمە قىپتۇ بۇ يەردە؟ بۇيرۇپتۇ. ئاندىن بولغاندىن كېيىن، ياردەم تەلەپ قىپتۇ، بۇنداق ياردەم قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە خەللات. دېدى ئۇ خەللات، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئابدۇلۋاھىد ئىبن ئەيمەن. بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىنىڭ ئاتىسى بولسا جابىردىن. شۇنداق دەپكى، جەزمەن بىر ئايال بەردى، بىر ئايال دېگەن ئىدى، ئۇ ئايال، يا رەسۇلاللا، ھايا قىلمايمەنمۇ سىلىگە بىر شەيئىنىكى ئولتۇرلا سىل ئۇنىڭ ئۈستىگە. ئۇنىڭ ئۈستىگە ئولتۇرغان بىر شەينى قىلىپ بەرمەيمەنمۇ؟ دەپ شۇنداقچۇ دېدى. چۈنكى مەن ئۈچۈن بىر ياغاچچى بىر نېمە بار، غۇلام بار. بىر ياغاچ قۇلچۇ بار. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر خالىسىڭىز، دېدى. شۇنىڭ بىلەن قىلدى بۇ ئايال، يەنى ياساپ بەردى بۇ ئايال، مىنبەرنى نېمە قىلىپ بەرگەنتى، ياساپچۇ بەرگەنتى، دەيدۇ. ئەمدى بۇ رىۋايەتتە بۇ ئايال ئۆزى دەپتۇ. ئانىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئايال بىر ئادەمنى ئەۋەتىپتۇ. بۇ قانداق گەپ؟ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ ئايالنىڭ ئۆزى باشتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق دېگەن، ماقۇل دېگەن، قارىغان چاغنىڭ ئۆزىدە ۋاقىت ئۇزىراپ كەتكەن، كەلمىگەن شۇ يەردە بىرەر ئىككى كۈن، بىرەر كۈن ئۆتۈپ كەتتىمۇ؟ شۇنىڭ بىلەن ئارقىدىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەلچىنىچۇ ئەۋەتكەن. بۇنداق نېمە قىلىمىز، ئۇنى چۈشىنىمىز. شۇ ئەلچىنى ئەۋەتىپ، سىز ئاشۇنداق دېگەنتىڭىز، خادىمىڭىزنى ئەۋەتىڭ ماڭا، قۇلىڭىزنى مۇشۇنداق ياساپ بەرسۇن، دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى. يەنى مۇشۇنداق قىلسا نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن، دەيدۇ. بابۇ مەن بەنا مەسجىدەن. بۇ بىر نېمەسى، بىر كىشىنىڭكى بابىكى، ياسىدى ئۇ ئادەم مەسچىتنى. يەنى مەسچىت ياسىسا، ئۇنىڭكى ساۋابى، يەنى پەزىلىتى، مەنپەئەتى ۋە پايدىسى ئۇ ئادەمگە قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا ئىبن سۇلايمان، دېدى ئۇ يەھيا. ھەدىس بايان قىلىپ ماڭا ئىبن ۋەھب، دېدى ئۇ ئىبن ۋەھب. خەۋەر بەردى ماڭا ئەمر. شۇنداق دەپكى، جەزمەن بۇكەير دېگەن ئادەم ھەدىس بايان قىلىپ بەردى بۇ بۇكەير، بۇ ئەمرگە. شۇنداق دەپكى، جەزمەن ئاسىم ئىبن ئەمر ئىبن قاتادە. ھەدىس بايان قىلىپ بەردى بۇ ئاسىم شۇ بۇكەيرگە. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئاسىم ئاڭلىدى ئۇبەيدۇللادىن خەۋلانىدىن. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئۇبەيدۇللا ئاڭلىدى ئوسمان ئىبن ئاپپاندىن. دەيدۇ ئوسمان. ئادەملەرنىڭكى سۆزى، ئادەملەرنىڭ سۆز قىلغان ۋاقتى ئۆزىدە شۇ ئوسمان ھەققىدە ئول بىر زاماندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەسچىتىنى نېمە قىلدى؟ ياسىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مەسچىتىنى ياسىغان ۋاقتى ئۆزىدە ئوسمان رەزىياللاھۇ تائالا توغرۇلۇق ئادەملەر گەپ قىپتىكەن. گەپ قىلغاندىكى ئوسمان شۇنداق دەپتىكەن: ئىننەكۇم ئەكسەرتۇم. جەزمەن سىلەر ناھايىتى جىق قىلدىڭلار. مېنىڭ ئۈستۈمگە گەپنى جىق قىلىپ، ئۇ يەردە ئانداق بولدى، ياسىمىسى بولدى، نېمە قىلىپ، مۇشۇنداق ياسىۋاتتى دېگەندەك مۇشۇنداق گەپنى قىلدىڭلار. ۋە جەزمەن مەن ئاڭلىغان ئىدىم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. بىر ئادىمىكى ياسىسا بۇ ئادەم بىر مەسچىتنى ياساپ قويۇپتۇ. يەنى مەسچىت سېپتۇ. دېدى بۇكەي، گۇمان قىلىمەن شۇنىڭكى جەزمەن بۇ ھېلىقى بۇكەينىڭكى ئۇستازى بولغان نېمە ئاسىم. دېدى ئاسىم. يەنى بىر ئادەمكى ياسىسا ئۇ ئادەم مەسچىتنىڭكى ئۆزىنى ھالىتىكى تەلەپ قىلىدۇ شۇ مەسچىت بىلەن ئاللانىڭكى رىزالىقىنى تەلەپ قىلىدۇ. مەسچىتنى ياسىتىشتا، ياسىتىپ مۇشۇنداق قىلىپ قويۇشتا پەقەت ئاللانىڭكى رىزالىقىنى تەلەپ قىپتىكى، ئاللا بۇنىڭغا ئەجىر بېرىدۇ. ئاللانىڭكى ساۋابىنى مەن كۈتىمەن. بۇ دۇنيادىكى ۋاي ئانداقكەن، مانداقكەن دېگەن ئۇنداق بىر نەرسە قىلمايمەن دەپ خالىس نىيەت، خالىس ئېتىقادتا ئاللانى كۆزلەپ مۇشۇنداق قىلغان بولسا، مانا ياسايدۇ. شۇ ئاللا تائالا ئۇ ئادەم ئۈچۈن شۇ دۇنيادا ياسىغان مەسچىتتىكى ئوخشىشىنى جەننەتتە نېمە قىلىدۇ؟ ياسايدۇ. دەپ، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. شۇڭا مەن مەسچىتنى نېمە قىلىۋاتىمەن ھازىر؟ قايتىدىن ياساۋاتىمەن. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھەدىسكە ئاساسەن قىلدىم بۇ ئىشنى. نېمانداق جىق گەپ قىلىسىلەر؟ دەپ ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دېگەنتى. دەيدۇ. يەنى دېمەك، بىر ئادەم بىر مەسچىت سالدۇرۇپ قويسا، ياسىتىپ قويسا، يەنى شۇ مەسچىتنىڭكى مىسلى دېگەن، شۇ مەسچىتنىڭكى مۇشۇ دۇنيادا ئوخشىشى. يەنى ئوخشىشى دېگەن گەپ، يەنى ئۇنىڭغا قانچىلىك كۈچ، قانچىلىك ئىقتىساد، قانچىلىك ۋاقىت چىقارسا، مانا ھەر بىرسىگە ئۇ ئاللا نېمە قىلىدۇ؟ ئۇنىڭكى مەلۇم مىقدارى بار، مەلۇم بىر ئۆلچەم بار. مانا ئانداق بولغاندىن كېيىن، ما قىيامەتنىڭ ئۆزىدە، ئۇ دۇنياغا بارغان ۋاقىت ئۆزىدە، مانا ئاشۇنىڭغا ئوخشايدىغان، ھېچقانداق بىر كەملەپ قالمايدىغان، ئاشۇنداق بىر شەكىلدە ئاللا بۇ ئادەمگە ساۋاب ۋە مۇكاپاتچۇ بېرىدۇ دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى بۇنىڭ ئوخشىشىنى بېرىدۇ دېگەن گەپ، يەنى بىر ئادەم بىر ياخشى ئىش قىلسا، بىرنى قىلسا، 10نى، 700نى قىلغان بېرىدۇ دېگەنچۇ ھەدىس بار. بۇچۇ، بۇ ئەمدى شۇ ئادەم ئۆزىنىڭكى نىيىتىگە باغلىق. ئەڭ تۆۋەن، مانا نىيىتى خالىس بوپتۇ، ئەڭ تۆۋەن ھېچ بولمىدى دېگەندە ئۇ ئادەمگە، مانا مۇشۇ دۇنيادا بىر ئاشتاق بىر پۇل چىقىرىپ، ئۆمۈر چىقىرىپ ئاشتاق قىلغان بولسا، شۇنىڭكى ئوخشىشى بولسىمۇ نېمە قىلىدۇ، ئۇنى بېرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىكى بۇ ئادەمنىڭ نىيىتى ۋە ئىشلەتكەن، ئا ئادەمنىڭكى مەسچىت ياسايمەن دەپ ئىشلەتكەن، خەجلىگەن پۇلنىڭكى نېمىسىگە باغلىق. ئەگەر ئۇ نىيىتى ناھايىتى بەك خالىس بولۇپ، مانا تاپقان پۇل بەك نېمە ئىكەن، پاكىز ھالال ئىكەن. بۇنىڭدا ھېچقانداق بىر نەرسە قىلماي، خالىس پۈتۈن ۋۇجۇد ئاشتاق قىلغان بولسا، مانا بۇ ئېتىبار ئاندىكى مەرتىۋە نېمە بولىدىغان گەپ؟ 10نى، 100نى، 1000نى مۇشۇنداق قاراپچۇ، ساۋابچۇ بېرىدىغان گەپ. مانا بۇ. چۈنكى مەسچىت سەپ قويدى، سالدۇردى دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە بۇ؟ ئەڭ كاتتا ئىش بۇ. بۇ ئەينى زامان ئۆزىدە، بىر يەرنىڭ ئۆزىدە، مانا باشقا بىر يەرگە بېرىپ قالغان ۋاقىت ئۆزىدە، مۇسۇلمانلارنىڭكى ساقلىنىپ قېلىشقا بىر سەۋەب بولىدۇ ئەمدى. بۇ ناھايىتى مەنپەئەتى جىق. ھەم ئەينى زاماننىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىزنىڭكى نېمە بۇ؟ شوئارى. شۇڭا ئۆلىمالىرىمىز مەسچىت سالدۇرغان ۋاقىت ئۆزىدە ئامال بار، شۇ مەسچىتنىڭكى ئۆزىگە ئىسمىنى سام يازماسلىق كېرەك دەيدۇ. خالىس بولسۇن دەپ. ئەگەر ئىسمىنى يازىدىغان مۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، ھېچ بولمىدى دېگەندە، بۇ يەردە رىيا ياكى بىر نەرسە ئارىلىشىپ قېلىش ئېھتىمالى بار دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ ئەمدى. بابۇن ياخۇزۇ بىنۇسۇلى نەبلى ئىزا مەررە فىل مەسجىدى. بۇ بىر بابتۇر. تۇتىدۇ بۇ ئادەم. مانا بۇ نەيزىنىڭكى بىسلىرىنى قاچانكى ئۆتسە، ئۇ ئادەم مەسچىتنىڭ ئىچىدىن ئۆتۈپ قالسا. مەسچىتنىڭ ئىچىدىن ئۆتۈپ قالغان ۋاقتىدا ئۆزىنىڭكى ئۇچىسىغا، مەسىلەن، ئوق ياكى نەيزىنىڭكى ئۆزىنى ئېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ بىسنىڭكى ئۆزى ئوچۇقۇپ قويغان ۋاقتى ئۆزىدە ئۇنى قولىدا تۇتۇپ ياكى ئۇنى بىر نەرسە قېلىپىغا سېلىپ، مۇشۇنداق نېمە قىلىش كېرەك؟ ئۆتۈشچۇ كېرەك. چۈنكى مەسچىت دېگەن قانداق يەر ئۇ؟ مەسچىت ئادەم جىق. ئۇ ئادەم جىق بولۇشى ئارىلاپ كېتىپ، بىر يەرگە تېگىپ كېتىشىچۇ مۇمكىن. بۇنىڭدىن نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭدىن ساقلىنىشچۇ كېرەك. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرى قۇتەيبە سەئىد دېدى قۇتەيبە. ئەمدى بۇ يەردە نۇسۇل دەيدۇ، نەسلىنىڭكى نېمىسى ئۇ؟ بىس جەمئىسى. نەبل دېگەن نېمە؟ ئوق. ئوق يا بولىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە قۇتەيبە سەئىد. دېدى قۇتەيبە، ھەدىس بايان قىلىپ بەردى سۇپيان، دېدى سۇپيان، دېدى مەن ئەمر ئۈچۈن. ئايا ئاڭلىدىڭ مەن، ئاڭلىدىڭمۇ سەن؟ جابىر ئىبن ئابدۇللادىن دەيدىكى، ئۆتتى بىر ئادەم مەسچىتتە، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتنىڭ ئىچىدە ئۆتۈپ قالدى، ۋاھالەنكى ئۇ ئادەم بىلەن نېمىلەر بار؟ ئوقيالار بار. ئوقيا مۇشتاق بىللە ئۆزى بىلەن ئۆتكەن ئادەم ئۆتكەن. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەمسىك بىناسىنىسانىھا. سەن تۇتقىنسەن بۇ ئوقيانىڭكى بىسلىرىنى. مۇشۇنى نېمە قىلغىن؟ ئۇنىچۇ تىغلىرىنى، يەنى بىسلىرىنىڭكى ئۆزىنى مۇشتاق تۇتقىن دېگەن مۇشۇ گەپنى ئاڭلىغانمىتىڭ؟ دەپ، مەن مۇشتاق نېمە قىلغانتى ئۇنى دېگەنتى دەيدۇ. دېسە، مەن بۇنىڭدا، ئاڭلىدىم دېمەپتۇ، ئەمدى شۇ نېمە قىلدىم، ئاڭلىدىم، مۇشتاق دېگەن، دېگەن گەپ ئەمدى. ئەمدى ئاندىن كېيىن مەسچىتنىڭ ئىچىدە شۇ خەلققە، يەنى مەسچىتكە كىرگەن ئادەمگە زىيانلىق يەتكۈزىدىغان ئاشۇنداق بىر نەرسە بولغان بولسا، بۇنى ئامال بار، ئۇنى قانداق ئەكىرمەسلىك ياكى ئەكىرسەم ئۇنى زىيان يەتكۈزمەسلىك دەرىجىدە تۇتۇپ ئېلىپچۇ مېڭىشچۇ كېرەك. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئەمدى بۇ قىلىچ، ئوقيا بىر نەرسە ئېلىپ ماڭمىساڭ، لېكىن ھازىر نېمە؟ تېلېفون. ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل نەرسە بار. مانا بۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئۇ يەرگە مۇسۇلمانلارنىڭ ئىبادەت قىلىدىغان، مانا مۇسۇلمانلارنىڭكى ياخشى زىكىر تەسبىھ قىلىدىغان، مۇشۇنداق بىر ئىشنىڭكى تەسىر يەتىدىغان ئىشچۇ بۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇنى ئېتىپ، ھېچ بولمىدى دېگەندە ئاۋازىچۇ چىقماسقا قويۇشچۇ كېرەك. بابۇل مۇرۇرى فىل مەسجىدى. بۇ ئۆتۈشنىڭكى بابىدۇر مەسچىتتە. ئەمدى يۇقىرىدا مانا بۇ مەسچىتنىڭ ئىچىدە مۇشۇنداق ئوقيانىڭكى بىسلىرى بىلەن ئۆتسە قانداق بولىدۇ؟ مانا بۇنى كەلدى. مانا قانداق بولىدۇ دېگەندىن كېيىن ئۇنى نېمە قىلىش كېرەك؟ بىسنى تۇتۇپ، مۇشۇنداقچە ئۆتۈش كېرەك دېگەن مەزمۇن چىقتى. ئەمدى شۇنداق بىر ھالەتتە مەسچىتنىڭ ئىچىدە ئۆتسە بولامدۇ، بولمامدۇ؟ مانا بۇنىڭ ئۈستىدىكى نېمە بار؟ دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسا ئىبن ئىسمائىل، دېدى مۇسا. ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇلۋاھىد، دېدى ئابدۇلۋاھىد. ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ بۇردە ئىبنى ئابدۇللا. دېدى بۇ ئەبۇ بۇردە. ئاڭلىدىم مەن ئەبۇ بۇردەدىن، كى بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن. ئاتىسى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى ئۆتسە ئۇ ئادەم، بىردە بىر شەيئىدە ئۆتسە بىزنىڭكى مەسچىتلىرىمىزدىن. بىزنىڭكى مەسچىتلىككە مەنسۇپ بولغان مەسچىتتىكى بىرەر بىر مەسچىتتىن ئۆتمەكچى بولسا، ياكى بىزنىڭكى بازارلىرىمىزدىن نېمە قىپتۇ؟ ئۆتمەكچى بوپتۇ. ئۆتمەكچى بولسا بىر نېمە بىلەن؟ بىر ئوقيا بىلەن. ئۇ چاغدا تۇتسۇن ئۇ ئادەم، شۇ ئوقيانىڭكى نېمىسى، بىسلىرىنى نېمە قىلسۇن؟ تۇتسۇن. ئۇنى نېمە قىلسۇن؟ بىكەپپىھى دەپ بار، بىكەپپىھى دېگەن ياخۇزغا مۇتەئەللىق. مانا تۇتسۇن ئۇ ئادەم شۇ ئوقيانىڭكى بىسلىرىنى تۇتسۇن، ئۆزىنىڭكى ئالىقىنى بىلەن. لا يەقىرۇ مۇسلىمەن. جاراھەت قىلمايدۇ ئۇ ئادەم نېمىنى؟ مۇسۇلماننى جاراھەت قىلىپ قويمىسۇن. بىر يېرىنى قانىتىپ، جاراھەت قىلىپ، كېسىپ، مۇنداقچۇ ئىشنىچۇ قىلمىسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. مانا ئەقەرە يەقىرۇ دېگەن ئەقىر دېگەن گەپ جاراھەت قىلدى، يېغىر قىلدى دېگەن گەپ، ئەمدى يارا قىلدى دېگەن گەپ. بۇ يەردە بىكەپپىھى دېگەن گەپ، پەليەخۇز دېگەنگە نېمە مۇتەئەللىق. يەنى ئالىقىنى بىلەن نېمە قىلسۇن؟ تۇتسۇن دېگەنچۇ گەپ بولىدۇ. بابۇ شېئىرى فىل مەسجىدى. بۇ شېئىر ئوقۇشنىڭكى بابىدۇر مەسچىتتە. يەنى مەسچىتنىڭ ئۆزىدە شېئىر ئوقۇسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ ئەسلى مەسچىت نېمە؟ ئىبادەت ئۈچۈن، ياخشى قىلىش ئۈچۈن. ئانداق بولغاندىكىن شېئىرنىڭكى، مانا، شېئىرنىڭكى ئۆزىنى شۇ مەسچىتنىڭ ئۆزىدە بىر ئادەم شېئىر ئوقۇسا، مانا بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭ ئۈستىدىكى نېمە بار؟ يەنى شېئىر ئوقۇسا بولىدۇ. ئۇ شېئىرنىڭ ئۆزى ئىسلام دىنىنىڭكى مەنپەئەتى، پايدىسى، مانا مۇسۇلمانلارنى مەدھىيەلەش، مانا دىنىمىزنى مەدھىيەلەش ئاساسىدىكى ياخشى تەرەپتىكى مەزمۇندىكى شېئىر بولغان بولسا بولىدۇ. ئەمما يامان تەرەپتىكى شېئىر بولسىچۇ بولمايدۇ. تۆۋەنكى ھەدىس شۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئەبۇل يامان ھەكەم ئىبن نافى. دېدى ئۇ ئەبۇل يامان. خەۋەر بەردى بىزلەرگە شۇئەيب، شۇئەيب بولسا زۆھرىدىن، دېدى ئۇ زۆھرى. خەۋەر بەردى ماڭا ئەبۇ سەلەمەت ئىبن ئابدۇراھمان ئىبن ئەۋف. شۇنداق دەپ جەزمەن بۇ ئەبۇ سەلەمە ئاڭلىدى ھەسسان ئىبن سابىتىل ئەنسارى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. مانا شاھىتلىق تەلەپ قىلىدۇ بۇ ھەسسان ئەبۇ ھۇرەيرىدىن. نېمە دەپ دېسە، تەلەپ قىلىمەن سەندىن ئاللانىڭ ھەققى بىلەن. مەن سېنى تەلەپ قىلىمەن. ئايا ئاڭلىدىڭمۇ سەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ئەمدى بۇ گەپنى دېيىشىچە، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ۋاپات بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ھايات قالغان بولغاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە ھەسسان سابىت پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شائىرى ئىدى. شائىر بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىنىڭ ئۆزى شېئىر ئوقۇغان. ھەم ئۇنىڭدىن كېيىن شېئىر ئوقۇغان بولۇشى مۇمكىن. شېئىر ئوقۇغاندىن كېيىن بەزى ئادەملەرنىڭ ئۆزى ئۇقماستىن، بۇ شېئىر ئوقۇساڭ بولامدۇ؟ بۇ قانداق گەپ؟ دەپ، ھەتتاكى مەسچىتنىڭ ئۆزىدىمۇ ئوقۇپ سېپتىكەنمۇ دەيمەن، قارىغان چاغنىڭ ئۆزىدە. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئوقۇساڭ بولمايدۇ، ھاكازا دېگەن گەپنى ئاڭلاپتىكەن. ئاڭلىغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى مۇشۇ ئەبۇ ھۇرەيرىنى شاھىت قىلىپ، شاھىت بولدۇم، ما گۇۋاچى بول، دەپ ما گەپنى دېيىشنىڭ سەۋەبىچۇ مۇشۇ بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن ئايا ئاڭلىدىڭمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكەن، يا ھەسسان، جاۋاب بەرگىنسە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن جاۋاب بەر. ئى ئاللا، كۈچلەندۈرگىنسەن بۇ ھەسساننى روھۇل قۇدۇس بىلەنكەن جىبرىئىل بىلەن كۈچلەندۈر دېگەن مۇشۇ گەپنى نېمە قىلغانمىتىڭ، ئاڭلىغانمىتىڭ دېگەن ۋاقتىمىزدا دېدى ئەبۇ ھۇرەيرە، ھەئە، مەن ئاڭلىدىم دەپ، مەن مۇشتاقچۇ دېگەنتى. ئانداق بولغاندىكىن بۇ گەپنىڭكى ئۆزى، مانا بەدر ئۇرۇشىدىمۇ بولغان گەپ. ئۇھۇد ئۇرۇشىنىڭكى ئۆزىدە. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاشتاق دېگەندىن كېيىن، ئۇنى مەغلۇپ بولدى، ئۇنىڭدىن كېيىن شېئىر ئوقۇشتى، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ھەسسانغا قاراپ، سەنمۇ جاۋاب بەر دېدى، شۇ جاۋاب بەردى. بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشتاق دەپ دېگەندىن كېيىن، بۇ يەردە مەسچىتنىڭ ئىچىدە ئوقۇدى دېگەن گەپ نەدىن چىقىدۇ دەپ بولسا، مەسچىتنىڭ ئىچىدە ئوقۇدى دېگەن گەپ باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە مەسچىتنىڭ ئىچىدە ئوقۇدى دېگەن گەپ ھەم مۇشۇنداق دېگەن گەپمۇ بولۇشى مۇمكىن دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇنداق دېگەن بولغاندىكىن مەسچىتنىڭ ئىچىدە ئوقۇساڭمۇ بولىدۇ دېگەن گەپچۇ بۇ يەردە چىقىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇسۇلمانلارنىڭكى ئابرۇي، ئىناۋەتنى ۋە ئىززىتى كۆتۈرىدىغان، مەزمۇنى ياخشى بولغان، مۇسۇلمانلارنى ياخشى ئەخلاق، ياخشى ئىشلارغا مانا مۇشۇنداق ئىنتىلدۇرىدىغان مۇشۇنداق شېئىر بىر نەرسە بولغان بولسا، ئۇنى ئوقۇساق، ھەتتاكى مەسچىتنىڭ ئىچىدە بۇ نېمە ئۇ؟ ئىبادەت. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. دېگەنچۇ گەپچۇ چىقىدۇ ئەمدى. دەيدۇ. يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە ئەمدى بۇ ئەجىب ئەننى دېگەن گەپنىڭ ئۆزى مەسچىتتە دېگەنتى دەپ ئاشۇنداق دېگەن بىر رىۋايەتمۇ باركەن. ئىمام بۇخارىي ئەمدى ئۇنى رىۋايەت قىلمايدۇ دېمەي، ئۇنى ئىشارەت قىلىپ باشلاپ دەپ قويغان. چۈنكى ئەمدى بۇنى، ۋاي ئىمام بۇخارىي بۇ مەسچىت شېئىر ئوقۇسا دەپ، بۇ ئالاقىسى يوق بىر گەپنى قاپىپ قويدى دېگەن ھەممە ئادەم دىققەت قىلدى. ئاندىن كېيىن ھەدىس بايا بارمۇ دېيە. چۈنكى ئىمام بۇخارىي بۇنداق خاتا گەپنى قىلمايدۇ دەپ ئولتۇرۇپ، باشقا ھەدىسقا ئىشارەت قىلىپ، باشقا ھەدىسقىمۇ قاراڭ دېگەنلىكىنى نېمە قىلدى؟ بۇ يەردە بىلدۈرىدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە چۈشىنىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ھەدىسكە قاراپ، ۋاي، بۇ يوقكەن، نېمە دېگەن گەپ بۇ، ئەكىپ قويدى دېسەك، بۇ شۇ بولمايدۇ دېمەكچى ئەمدى. يەنى دېمەك، ئىلمىي ئادەمنىڭ ئۆزى پەقەت بىر يەرگە قارىماي، ئەتراپلىق كەڭرى، ھەممە يەرگىچە قاراش كېرەك. ئاندىن كېيىن بۇ گەپچە چىقىدۇ. بابۇ ئەسھابىل ھىرابى فىل مەسجىدى. بۇ ئۇرۇش ئىگىلىرىنىڭكى بابىدۇر مەسچىتنىڭ ئىچىدە. يەنى مەسچىتنىڭ ئىچىدە ئۇرۇش قىلىدىغان، ئۇرۇش قىلىشقا چىقىدىغان كىشىلەرنىڭكى ئۆزى مەسچىتنىڭ ئىچىدە تۇرۇپ مەشىق قىلىپ، ئاشۇنداق بىر ئىشلارنى قىلىپ، ئۇرۇش، قورال، بىر نەرسە كېرەكنى ئاشۇ يەردە بېرىپ، مەسچىتنىڭ ئىچىدە قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى ھىراب دېگەن ھىربەتۇننىڭكى جەمئىسى. بۇ يەردە ئەمدى ھىربەت دېگەن ھىراب ئەسلى ھارەبە مۇھارىبەدە ھىرابەن، يەنى ئۇرۇشۇش دېگەن گەپ. بۇ يەردە يەنە بىر مەنىدە ھىربەتنىڭ جەمئىسى بولغان ئۇرۇشلار. يەنى قورالنى كۆتۈرۈش ئارقىلىق بىر-بىرسى بىلەن ھەرب دەيدۇ. ھەرب دېگەن ئىككى تەرەپ رەسمىي قوراللىق ھالەتتە، ئۇرۇش ھالەتتە بولغان ھەرب دەيدۇ. ئۇرۇش بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ ئۇرۇشنىڭكى ئەسلىھەلىرىنى، ئۇرۇشنىڭكى ئالەتلىرىنى، قوراللىرىنىڭكى ئۆزىنى بۇ ئادەملەرنىڭ كۇچىسىغا ئېلىپ ياكى مەشىق قىلىپ، مەسچىتنىڭ ئىچىدە مۇشۇنداق شۇ مەشىقات، شۇ ھەرىكەتلەرنى ئېلىپ بارسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇلئەزىز بىن ئابدۇللا. دېدى ئابدۇلئەزىز، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبراھىم بىن سەئد. بۇ كىشى بولسا سالىھتىن، سالىھ بولسا ئىبن شىھابتىن. دېدى ئىبن شىھاب، خەۋەر بەردى ماڭا ئۇرۋەت ئىبن زۇبەير. شۇنداق دەپ جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا دېدى، ئائىشە. جەزمەن مەن كۆردۈم، مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى بىر كۈنى مېنىڭكى ھۇجرامنىڭكى دەرۋازىسىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى شۇ كۆردۈم. مېنىڭ ھۇجرامنىڭ دەرۋازىسى ئىشىكىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆردۈم. ۋاھالۇكى ھەبىشىستانلىقلار، يەنى قارا نېگىر، يەنى ئېفىيوپىيەلىك. شۇ ئۇلار ئوينايدۇ، ئويناۋاتىدۇ، ئۇلار مەسچىتنىڭ ئىچىدە ئويناۋاتىدۇ. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ياپىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئۆزىنىڭكى رىداسى بىلەن نېمە قىلىدۇ؟ ياپىدۇ. ھالىتىكى قارايمەن ئۇلارنىڭكى ئويۇنلىرىغا. مانا ئۇلارنىڭكى ئويۇنلىرى، يەنى ئۇ ھەبىشىستانلىق شۇ ۋاقىت ئۆزىدە ئويۇن نېمە قىلىدۇ؟ يوغان، يا قولىغا بىر نەرسە كالتەك، ھاسا بىر نەرسە كېرەكنى ۋە قورال، نەيزە بىر نەرسە كېرەكنى بىر ئېتىشىپ، مۇشۇنداق قىلىپ ئوينايدىغان ئادىتى بار بۇنىڭ. مىللىي ئۇسۇل بۇنىڭكى. ئادەت. ئانداق بولغاندىكىن بۇ ئىشلارنىڭكى ئۆزىنى، ئاشۇ قورال، ئاشۇ قورال ئىشلىتىدىغان، ئاشۇ ئۇرۇشتا ئىشلىتىدىغان قوراللارنىڭكى ئۆزىنى، يەنى دېمەك، مەسچىتنىڭ ئىچىدە ئا كىشىلەرنىڭ ئۆزى ئاشۇنداق قىلغان بولسا، ئۇندىكى ئەسكەرلەرنىڭ ئۆزى ئاشۇ قورالنى ئېلىپ، ئاشۇ مەشىق قىلىپ، مۇشۇنداق قىلسا مەسچىتنىڭ ئىچى نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ. دەيدۇ. ھەم ئۇنىڭ ئۈستىگە، مانا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرسىتىپتۇ. مانا قاراڭ مانىڭغا دەپ. بۇمۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە مۇشۇنداق دەپ چوپ بار. يەنە بەزى ئۆلىمالىرىمىزنىڭ نېمىسىدە بۇنداق بىر ئىش شۇ دۇرۇس ئەمەس. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا باشقا بىر ھەدىسى بار. شۇ ھەدىسنىڭكى ئۆزىدە سىلەر مەسچىتلەرنىڭكى ئۆزىدىن سىلەرنىڭ بالىلىرىڭنى ۋە ھاكازا بىر نەرسىگە يىراق قىلىڭلار دېگەن مۇشۇنداق نېمە بار؟ مەسچىت ھەدىسلەرچۇ بار. شۇ ھەدىسنىڭكى جەھىتىدىن ئاندىن كېيىن بەزىلەرنىڭ ئۆزى بۇنداق ئىشنىچۇ قىلىشقىچۇ بولمايدۇ. پەقەت ئىبادەت، ياخشى ئىش قىلىدىغان يەر دەپ مۇنداقچۇ قارايدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى يەنە بىر ھەدىسىدە، مانا بۇ ھېلىقى ئۇمم مەكتۇم دېگەن ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كىرگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرىنىڭكى ئىككىسىمۇ بار. شۇ چاغدا يېپىڭلار دېگەن. يېپىڭلارغا، يا رەسۇلاللا، بۇ قارىغا ئادەم تۇتسا، بىز نېمە ئىش ياپىمىز؟ بىز ئۇنى كۆرمىگەن تۇرسا، سىلى قارىغىمۇ؟ دېگەن مەزمۇندا ھەدىس بار. ئەمدى ئائىشەمنىڭ ئۆزىنى ما يەردە ئەر كىشى قاراپتۇ. قارىغاننىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي، يەنە بىر ھەدىس بار، يەنە بولدىمۇ، يەنە بولدىمۇ، يا قاندىڭىزمۇ ئەمدى، يا قانداق بولدى دېگەن مەزمۇندا ھەدىس بار. بۇنى مۇشتاقچۇ قىپتۇ. يەنى دېمەك، بۇ يەردە ئاساسەن، بۇ ھېلىقى ئاساسىي مەخسەتنىڭ ئۆزى بۇ شەھۋەتتىن ئىبارەت بولغان، پىتنە بولۇپ قېلىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسە ئالدىنى ئېلىش. ئانداق بولغاندىكىن، بۇنداق ئىشنى قىلىشنىڭكى ئۆزىنىمۇ، مانا بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. لېكىن بۇ يەردە سىلىنىڭكى كۆزۈڭلار قارىغىمۇسىلەر دېگەن بۇ ھەدىسنىڭ ئۆزى، بۇنىڭدا مۇھەددىس ئالىملارنىڭكى ئوتتۇرىسىدا بۇ ھەدىسنىڭكى سەھىھ ئەمەسلىكى ئىختىلاپ بار. بۇنىڭ نېمە بار؟ ئىختىلاپ بار. بۇ ما ھەدىس نېمە؟ سەھىھ بۇخارىدا بولغاندىكىن بۇ سەھىھ. بۇ نېمە؟ كۈچلۈك. بەزىلەر شۇڭا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئۇ چاغدا كىچىكتى، مۇنداقتى دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ، جاۋابچۇ بەرگەن ئالىملىرىمىزمۇچۇ بار. ۋە زىيادە قىلدى ئىبراھىم مۇنزىر. دېدى بۇ ئىبراھىم مۇنزىر، ھەدىس باغلىسى ئىبراھىم ئىبنى ۋەھب. دېدى ئىبنى ۋەھب، خەۋەر بەردى ماڭا يۇنۇس، يۇنۇس بولسا ئىبنى شىھابتىن. مانا بۇ كىشى بولسا ئۇرۋىدىن. ئۇرۋا بولسا ئائىشەمدىن. دېدى ئائىشەم، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ۋە قارا تەنلىكلەرنى ئوينايدىلار، ئۇلار ئۆزىنىڭكى نەيزىلىرى بىلەن. ئۆزىنىڭكى مانا نەيزىلىرى بىلەن ئوينىغانلىقىنى مەن نېمە قىلدىم؟ مۇشتاقچۇ كۆردۈم. دېگەن مۇشتاق بىر نېمە بار؟ رىۋايەتچۇ بار. يەنى بۇمۇ بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەم باركەن، ھەم ئائىشەم باركەن، مۇشتاق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىمۇ قاراپتۇ. بىز ئويۇن، تاماشا مۇشتاق قىلىۋاتقان ئاشۇ نەرسىگە ئۆزىگە. چۈنكى بۇ نەرسىنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ قورال، بىر نەرسە كېرەكنى، مۇشۇ ئوقيا ياكى نەيزە كېرەكنى ئېتىشنىڭكى ئۆزى. بۇ بىر جىھادقا بولغان، ئۇرۇشقا بولغان بىر تەييارلىق. ئۇ چاغدا مۇشۇنداق قارىغان بولۇشى مۇمكىن. بۇ نېمە ئۇ دۇرۇس، يەنى مەنپەئەتلىك بولغان بولسا ئويۇننىڭكى ئۆزى. بابۇ زىكرىل بەيئى ۋە شىرائى ئەلەل مىنبەرى فىل مەسجىدى. مانا بۇ سېتىش ۋە سېتىۋېلىشنىڭ گېپىنى قىلىشنىڭكى بابىدۇر. مىنبەرنىڭ ئۈستىدە، مەسچىتتە. يەنى مەسچىتتە مىنبەرنىڭكى ئۈستىدە ۋاي ئېلىۋېلىش، سېتىشنىڭكى گېپىنى، مانا مانا ئالدىم، ساتتىم، مامانچە پۇل دەپ ئاشۇنداق دېسە بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب بۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە سۇپيان، سۇپيان بولسا يەھيادىن، يەھيا بولسا ئەمردىن، ئەمر بولسا ئائىشەمدىن. دېدى ئائىشەم. كەلدى شۇ ئائىشەمنىڭ قېشىغا بەرىرە دېگەن بىر قۇل ئايال كەلدى. ھالىتىكى سورايدۇ، بۇ بەرىرە ئائىشەمدىن ئۆزىنىڭكى كىتابىنى سورايدۇ. ئۆزىنىڭكى مۇكاتەب بولۇشىنى. يەنى مۇكاتەب بولۇشى دېگەن گەپ. ئائىشەمدىن سورايدۇكى، مەن سىزگە دېگەن پۇلنى دېسىڭىز، پالان ۋاقىت ئىچىدە مەن مېنىڭكى ئازادلىقىمنى، ئەركىنلىكىمنى بەرسىڭىز، دەپ مۇشتاقچۇ دەيدىغان. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ مۇكاتەب دەپ ئاتىلىدۇ. يەنى كىتابەت دەپ ئاتىلىدۇ. شۇنىڭ بىلەن بۇنى مۇكاتەب بولىدۇ. بۇنى تەلەپ قىلىپ، مەن سىزگە قانچە پۇل دېسىڭىز، ياكى كېلىشىدۇ ئەمدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن سىزگە شۇ پۇلنى بەرسەم، مېنى ئازاد قىلىۋاتسىڭىز دەيدىغان گەپ. شۇنى تەلەپ قىلىپ كېپتۇ. دېگەندىن كېيىن، دېدى ئائىشەم، ئەگەر خالىساڭ سەن، بېرىمەن سېنى، بېرىمەن سېنىڭ ئەھلىڭگە. مەن ئۇ مۇكاتەب قىلىپ سېنىڭ ئەھلىڭگە بېرىۋاتىمەن. ئۇ چاغدا بولىدۇ، ۋالا مەن ئۈچۈن بولىدۇ. يەنى ۋالا دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئۆلگەندىن كېيىنكى پۈتۈن نەرسە-كېرەكنىڭ ھەممىسى، مىراسنىڭكى ھەممىسى ماڭا بولىدۇ. بۇ ۋالا دېگەن گەپ شۇ. ئۇ دەپ مۇشتاق دېدى. مەن ئۇ سېنى مانچە يىل دېگەن، مانچە مۇددەتتە مانچە پۇل دېمەيمەن. سېنى بوپتۇ ئازاد قىلىۋاتاي، ئەمما ئۆلگەندىن كېيىنكى سەن مەندىن بۇرۇن ئۆلۈپ كېتىپ قالساڭ، پۈتۈن ئاشۇ يىللىق مال ۋارلىقىڭنىڭكى ھەممىسى ماڭا بولىدۇ. مېلىڭنىڭ ھەممىسى ماڭا بولىدۇ، دەپتۇ. دېدى ئەمدى، ماقۇل دەپ بۇ ئەمدى ئاتا-ئانىسىغا بارىپ دەيدۇ بۇ گەپنى. دېگەندىن كېيىن دەيدۇ بۇ بەرىرىنىڭكى ئەھلى، ئەگەر خالىسىڭىز بېرىڭ سىز ئۇنى، ئەتەيتىھا. بېرىسىز سىز ئۇنى، مادامى ئاندا بىر نېمە قېلىپ قالدى. ھەتتا قېلىپ قالغان نەرسە تارتىپ، ئەگەر ئۇنى قويۇپ ئازاد قىلغاندىن كېيىن، ئۇنىڭدا قېلىپ قالغان مال-مۈلۈك تارتىپ ھەممىنى بىز بېرىۋاتىسىز. دەپتۇ. دېدى سۇپيان بىر قېتىم، ئەگەر خالىسىڭىز سىز ئازاد قىلىسىز ئۇنى، ۋە بولىدۇ، ۋالا بىز ئۈچۈن بولىدۇ دەپتۇ. مۇنداق بىر، يەنە بىر رىۋايەت مۇشۇنداق باركەن. پەس ئۇ ۋاقىتتا كېلىۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام زىكىر دېدى بۇ گەپنىڭ ئۆزىنى ئائىشە. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئىبتائىھا فەئەتىقىھا. سېتىۋېلىڭ سىز ئۇنى، ئۇنى سېتىۋېلىپ نېمە قىلىڭ ئۇنى، ئۇنى ئازاد قىلىڭ دەپكەن. ئەمدى بۇ يەردە بۇ بۇ بەرىرىنىڭ ئۆزى ئائىشەمدىن ھېلىقى مۇكاتەب بولۇشنى تەلەپ قىپتۇ دېگەن گەپنىڭ ئۆزى، ئەسلى بەرىرىنىڭ ئۆزى بۇ ئەبۇ لەھەبنىڭكىمۇ ھېلىقى نېمىسى، قۇلى ئىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىز مېنى سېتىۋالسىڭىز، سېتىۋالغاندىن كېيىن، ئاندىن كېيىن مېنى ئازاد قىلسىڭىز، ئاندىن كېيىن، مۇشۇنداق ياخشى قىلسىڭىز دېگەن گەپ شۇ بولىدىكەن. بۇ يەردە ئەمدى ئاندىن بۇ يەردە پەيغەمبەر بۇ گەپنى ئاڭلاپ، سېتىۋېلىڭ، سېتقاندىن كېيىن بۇنى نېمە قىلىڭ، ئازاد قىلىڭ. چۈنكى ئازاد قىلغان ۋاقىتتا ئۆزىڭىز ئازاد قىلسىڭىز، ئۇنىڭدىن كېيىن ئۆلۈپ قالغاندىن كېيىنكى مال-مۈلۈكنىڭكى ھەممىسى ئانداق بىر كىشى ئۈچۈن بولىدۇكى، ئازاد قىلدى. كىم ئازاد قىلغان بولسا، شۇنىڭ ئۈچۈن بولىدۇ، دېدى. ئاندىن كېيىن تۇردى پەيغەمبەر مىنبەرنىڭ ئۈستىدە. مىنبەر ئۈستىدە دېدى. ۋە دېدى سۇپيان بىر قېتىم ئۆرۈلدى پەيغەمبەر مىنبەرگە ئۆرۈلدى دەپ مۇنداق دەپتۇ بىر رىۋايەتتە. دېدى پەيغەمبەر، نېمە بىر مۇنچە قەۋملەرنىڭ ئەھۋالى ئىكەن. مېنى شەرت قىلىدۇ، ئۇلار بىر مۇنچە شەرتنىكى يوق، ئاللانىڭ كىتابىدا يوق. ئاللانىڭ كىتابىدا يوق بىر شەرتنى قويۇپ، مانا بوپتۇ، بۇنى ئازاد قىلسىڭىز، پۈتۈن نەرسە-كېرەكنىڭ ھەممىسى ماڭا بولسۇن دەيدىغان مۇشۇنداق شەرتنى قويۇۋاتىدۇ. بۇ ئاللانىڭ كىتابىدا يوق، يەنى قۇرئانى كەرىمدە يوق، يەنى قۇرئانى كەرىمنىڭ ھۆكمىدە يوق. يەنى قۇرئانى كەرىمنىڭ ئومۇمىي مەزمۇنىنىڭ ئىچىدە يوق. ئۇ قاۋۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى. مانا بۇ يوق. بۇ نەرسە-كېرەكنى نېمە ئۈچۈن بۇلار ئۇنداقچۇ قىلىۋالىدۇ؟ كىمكى شەرت قىلسا ئۇ ئادەم، بىردە بىر شەرتنىكى يوق ئاللانىڭ كىتابىدا، يوق بىر شەرتنى قىلغان بولسا، يەنى ئىسلام دىنىمىزدا، فەلەيسە لەھۇ، ئۇ شەرت ئۇ ئادەمچۇ يوق ھېسابىدا بولىدۇ. يوق دەپ ھېسابلايمىز. ۋە ئەگەر چەندىكى شەرت قىلسىمۇ، 100 دانە شەرت قىلىۋالسىمۇ ئۇ ئادەم، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ يەردىكى مۇشۇ گەپتە ھېلىقى، مىنبەرنىڭ ئۈستىدە ئېلىم سېتىمنىڭ گېپىنى قىلسا بولامدۇ دېگەن گەپنىڭ ئۆزى مۇشۇ يەردە مۇناسىپ چىقىدۇ. يەنى ئېلىم سېتىم توغرا مۇشۇ گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قىپتۇ مىنبەرنىڭ ئۈستىدە تۇرۇپ، يەنى قىلسا مۇشۇنداق توغرا شۇ بولىدىكەن دېگەن گەپ. چۈنكى مۇسۇلمانلارنىڭكى توغرا يولغا بېرىشقا، مېڭىشنىڭكى بىر نېمىسى بولىدۇ، سەۋەبى بولىدۇ ئەمدى. دېدى ئەلى، دېدى يەھيا ۋە ئابدۇل ۋاھھاب، يەھيادىن رىۋايەت قىلىپ، ئەمىردىن رىۋايەت قىلىپ بۇ ئادەممۇ. ۋە دېدى جەپەر ئەۋ، يەھيادىن رىۋايەت قىلىپ، دېدى ئۇ يەھيا. ئاڭلىدىم مەن ئەمىردىن، دېدى ئەمىر. ئەمىر دېگەن ئايال. ئاڭلىدىم مەن ئائىشەمدىن، دەپ، يەنى سەنەدنىكى نېمىسى ئۆزگىرىۋاتىدۇ. رىۋايەت قىلدى بۇ ھەدىسنى ئىمام مالىك، يەھيادىن، يەھيا بولسا ئەمىردىن، شۇنداق دەپ جەزمەن بەرىرە دەپ مانا رىۋايەت قىپتۇ مانىدا. ۋە زىكىر قىلمىدى. مانا ئىمام مالىك سائىدەل مىنبەرە دەپ ئۆزى رىۋايەتتە مىنبەرگە ئۆرلىدى دېگەن گەپ يوقكەن. يەنى مىنبەر ئۆرلىدى دېگەن گەپ پەقەت ئانىڭدا رىۋايەت بولغان، شۇڭا ئىمام بۇخارىي ئا رىۋايەتكە ئاساسەن مىنبەرنىڭ ئۈستىدە تۇرۇپ مەسچىتتىكى مۇشۇنداق ئېلىم سېتىم گېپىنى قىلسا بولامدۇ، بولمامدۇ دەپ مۇشۇ بابنى نېمە قىلغان، قويغان دەيدۇ ئەمدى. بابۇ تاقازى ۋەل مۇلازەمەتى فىل مەسجىدى. بۇ قەرزنى ئادا قىلىشنىڭكى، تەلەپ قىلىشنىڭكى بابىدۇر ۋە چاپلىشىۋېلىشنىڭكى بابىدۇر مەسچىتتە. ئەمدى مەسچىتتە بىر ئادەم، يەنە بىر ئادەم قەرز بولۇپ قالغان بولسا، شۇ قەرزنىڭكى ئۆزىنى مەسچىتنىڭ ئىچىدە تەلەپ قىلسا بولامدۇ؟ مېنىڭ قەرزىمنى بەر دەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن قەرزنىڭكى ئىگىسى، قەرز بېرىپ تۇرغان ئادەم، قەرز ئالغان ئادەمگە چاپلىشىۋېلىپ، بەرمىسەڭ بېرىسەن، بەرسەڭ بېرىسەن دەۋالسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. مانا دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچى ئابدۇللا ئىبن مۇھەممەد، دېدى ئابدۇللا، ھەدىس بايان قىلغۇچى ئوسمان ئۆمەر، دېدى ئوسمان. خەۋەر بەردى بىزگە يۇنۇس، يۇنۇس زۆھرىدىن، زۆھرى ئابدۇللا ئىبن كەبىدىن، مالىكتىن. بۇ كىشى بولسا كەبىدىن. شۇنداق دەپكى كەبى تەلەپ قىلدى. بۇ كەبى ئىبنى ئەبى ھەدرەتتىن بىر قەرزنىكى بولغان ئىدى. بۇ قەرز ئۇنىڭ ئۈچۈن بولغان ئىدى. شۇ نېمىنىڭ ئۈستىگە، ئىبنى ئەبى ھەدرەتنىڭ ئۈستىدە بار ئىدى. بۇ ھېلىقى كەبىنىڭكى قەرزى ئىبنى ئەبى ھەدرەتنىڭ ئۈستىدە باركەن، مەسچىتتە نېمە قىلدى؟ تەلەپ قىلدى. مەسچىتتە تۇرۇپ، قەرزىمنى بەر، دېدى. شۇڭا بۇ ئىككىسىدىكى ئاۋازى كۆتۈرۈلۈپ كەتتى دەيدۇ. ئادەم كەبى رەزىياللاھۇ بەر دەيدۇ. ئىبنى ھەدرەت دېگەن ئادەم ياق بىر نەرسە دەيدۇ. بىلمە دەيدۇ، بۇ ۋارقىراپ. مەسچىت كۆتۈرۈلۈپ كەتتى. ھەتتاكى بۇ ئاۋازنى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلىدى. ۋاڭلى كۆرسە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئۆيدە تېخى. ئۆيدە تۇرۇپ بۇ گەپنى ئاڭلاپتۇ. ئاڭلىغاندىن كېيىن چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىككىسىنى قېشىغا، ھەتتاكى چىقىپ قانداق بولدى دېسە، ئاچتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۆزىنىڭكى ھۇجرىسىنىڭكى پەردىسىنى ئاچتى. قارىغانچە ھۇجرە بىلەن مەسچىتنىڭ ئارىلىقى تام ئەمەسمۇ؟ مۇنداق پەردە قىلىپ قويۇپتىكەن، بۇ پەردىنى ئېچىپتۇ. ئېچىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام توۋلىدى. يا كەب! دېگەندىن كېيىن دېدى كەب، لەببەيك يا رەسۇلاللا، ۋوي خوش، يا رەسۇلاللا، دېگەندىن كېيىن دېدى، ئەمدى لەببەيكنىڭ مەنىسى نەچچە قاتا ئۆتتى، ئەمدى ئۇنىڭكى مەپئۇل مۇتلەق، ئۇنىڭكى ئامىلى مەھزۇپ. شۇڭا دېدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، زەئ مىن دەينىكە ھازا. سەن قويغىنسەن، سېنىڭ قەرزىڭ مۇشۇنى قويۇۋات دەپ، مېنىڭ يېرىمنى قويۇۋات دەپ مۇنداق ئىشارەت قىپتۇ. ئىشارەت قىلغاندىن كېيىن دېدى بۇ كەب، لەقەد پەئەلتۇ يا رەسۇلاللا، جەزمەن قىلدىم يا رەسۇلاللا دەپ، ئىشتىكلا قىلدىم دەپ مۇنداق. مانا بۇ ئىماننىڭ مۇقتەزاسى شۇ. شۇ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى ئىبنى ھەدرەتكە، ئىبنى ھەدرەتكە دەپتۇ، ئىبنى ئەبى ھەدرەتكە، قۇم، قوپ، ئاندىن كېيىن مانا قالغىنى ئەمدى يېرىم چۈشۈرۈۋاتقاندىكىن، يېرىم سەن نېمە قىل ئەمدى، ئادا قىل دەپ، مەن مۇشتاقچۇ دېدى دەيدۇ. ئانداق بولغاندىكىن بىر ئادەم مەسچىتتە تۇرۇپ، قەرزنى تەلەپ قىلسا، ئۇنىڭغا يېپىشىۋالسا نېمە ئىكەن، ئۆزىنىڭ ھەققى بولغاندىكىن بەر دەپ، ئاشۇنداق تارتىۋالسا، بۇ ھەقلىق ئىكەن. بۇ خاتا ئىشنىچۇ قانچە بولمايدۇ. ئۆزىنىڭ ھەققىنىچۇ ئالغان بولىدۇ. بۇ دىنىمىزدا نېمە ئۇ؟ توغرا. ئۇ ئازار بەرسە بولمايدىكەن، ئۇنى باشقا گەپ. ئۇ بۇنداق بولغان بولسا، قەرزنىكى، قەرز ئالغان ئادەم بېرىۋېتىش كېرەك ئۇنى. مانا مۇشۇنداق قىلسا نېمە بولىدىكەن؟ ئىسلام دىنىمىزدا توغرىچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.